ውሽጣዊ ፀገሙ ንናይ ደገ ፀገም ኤክስተርናላይዝ ናይ ምግባር ስትራቴጂ ይሰርሕ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ ንምውራር ኢሉ ዝኸዶና ፕሮፓጋንዳ ስራሕቲ ክኾን ይኽእል ድዩ ከመላኽተና ይኽእል ድዩ ሲታት ኤርትራ ግብፂ ሱዳን ጅቡቲ ኢቭን ሶማሊያ እውን ዚአን ዝተላልፈን ሕዚ ናብ ሓደ ይመጽ ኣለዋ ብድሕሪአን ፓርሻሊ ኣሜሪካውን ንባዕላ ረብሓ ተረጋግፀሉ መንገዲ ምስአን ሊንኬጅ ኣለዋ ማለት ፓርሻሊ ማያት ቀይሕ ባሕሪ ክረጋጋእ ቀርኒ ኣፍሪካውን ክረጋጋእ ናይ ባዕልኩም ረብሓ እውን ክትሕልው ቀልጢፍኩም ህዝቢ አንሕድዎ ኢሉ ብናይ ኢህአዴግን ብናይ ህዝባዊ ግንባርን ድኽመት ኮ እዩ ብልጽግና ከለኻ ንምንታይ ምስ ኤርትራ ትብል ዋታ ኮይና እሱኳ ፈጢሩ ዳዓይ እንታይ ዝበሃል ንሱኳ ካብ ሶማሊያ መፂኡ ካብ ደው ካብ ከምባታ ጠምባራ ዞን መፂኡ ምስ ኣስመራ ሰላም እናፈጠረስ ኣነ እንታይ ኮይነ ምስ ገርቦተይ ሰላም ዘይፈጥር ኣነ እንታይ ኮይነ ምስ ኣምሓራ ወይ ምስ ዓፋር ሰላም ዘይፈጥር ሰላም ክንፈጥር ዘይደለ ሓይል እኒሄ ተኸርሚኹም ንበሩ ናንቀጥቀጥኩም ተኸርሚኹም ንበሩ ዝብል ናይ ብልጽግና መንግስትን ናይ ብልጽግና ምስለኔ ሓይልን ናይ ትግራይ ከደምትን ኣዳኸርትን ሓይልታት ዘለዓለም ክኽርዩ ከለዉ ንሽዋ ትስቱስ ዝብሉ سلام تنها تملكتنا كمية تانية زي قلهات ميديا ينلوم دما أب بوليتيكا وخناتات كنوجع قاش عديمنا تراخيمنا دنا بس أنا خد صنح بخبر إيز عدم نقصتهم فازم دلا بمسنا دان بمقراون حابيروكم كتصنحي سبسكرايب لنا جوركم بيتسب قلهات ميديا خنو أو زين خدمة صح سبسكرايب سلات جورنا أي محزون سبسكرايب جورنا سبسكرايب سلات جورنا بيتسب سلات خننا دما عزين أين أنا مسكن ناب قاش هاي كلاليكم نايلومي قاش هاي زخون هفتاي أسفايو أب زوم زلوا بوليتيكا وخناتات في اللايد ما زلوا أجندات انتاي ملكعتي زلوا انتاي كمال أخوتو يخلوا زبل أنا حيت كن جبرينا مسانا تصنحوا سنة مكتر هفتين قابل إحنا مزخة شكرا هاولي يعني اللي أنا ونطعمي لمسكن مو كفتي ناي أي تجيتات شو ردان كم أو ناي أمباسادر أمريكا بإثيوبيا إيرفين ماسينغا مالتيو أب حمرة كيدوم عدت أساليت أمني رومو ناب حمرة خيدوم نيروم زي سعيبو دما أفت محورا ميديا بفلايد ما بزح حسابات استفعل على رئيتوتات كهو سمينا يوم نيرنا أمباسادر ون بعلوم أفتي ناي إمباسي درجة زهو حساو نيرمو ناي بتمساسل دما استفعل على سبات أي تكيتات شوردا كمون كالوتون زهو حساو نيرمو تاي زملا خت الناس كنت مزابلتنا تسفازلو نجاري اللي يخون أمباسادر أمريكا ناب حمرا مخادو ኣብ ትግራይ ዝተፈጠረ ስፔሻል ኣሜሪካ ኣብ ትግራይ ዝተፈጠረ ጆኖሳይድ ናይ ጽንተት ወራር ይፍለጥ እዩ ተጋሩ ዲያስፖራ ኣብ ውሽጥን ኣብ ደገን ዘለዉ ተጋሩ ስፔሻል ኣብ ደገ ዘለዉ ተጋሩ ኣብ ልዕሊ ትግራይ ዝተኻየደ ጆኖሳይድ ንስርዓት ብልጽግና ብዝተፈላለየ መንገዲ ፖለቲካዊ ማዕቀባት ክግበረሉ HR 937 ተዘይተጋግየ ናይ ኣጎዋ ኩነታት ዝምልከት ምክንያቱ እዚታት ብዝተፈላለየ መንገዲ ጽልዋታት እናፈጠሩ ተሓታትነትን ግልጽነትን ኩሉ ስፔሻሊ ኣብ ልዕሊ ተፈናቐልቲ ዝበፅሐ ወራር ጾታዊ መጥቃዕቲ ጅምላዊ ጨፍጫፍ ናይ ኢኮኖሚ ወራር ናይ ባህልን መንነትን ታሪኽን ናይ ምጥፋእ ስራሕቲ እዚ ብምልኡ ተሓታትነት ክህሉ ነዚ ዝፈጸሙ ናይ ውሽጥን ናይ ደገን ሓይልታት ተሓተቲ ክኾኑ ናብ ዓለም ለኸ ሕጊ ክቐርቡ ኣብ ምግባር ስፔሻሊ ኣብ ዲያስፖራ ብዝግባእ ተሰሪሑ ነይሩ ዋላ ሕዚ ምድኻማት ይሃሉ ስለዚ ኢትዮጵያ ኣሜሪካ እውን ብኣምባሳደራት ኣቢላ ብዝተፈላለዩ ልኡኻት ኣቢላ ዘረጋገፀቶ ኣብ ትግራይ ጆኖሳይድ ከም ዝተፈጸመ ሪትን ዝኾነ ዶክመንት ኣለዎም ናይ ዓለም ለኸ ተጠቃቅቲ ሰብኣዊ መሰላት እውን ኣብ ልዕሊ ትግራይ ዝተኻየደ ወራር ይፈልጥዎ እዮም ተሓታትነት ኩሉ እውን ይሰርሑ እዮም ይኹን ደኣ እምበር حيال هجر أمريكا بتقدم حز زخدته ناي HR ناي HR شعب ثلاثة شو عتنا ناي أقوى أو أقوى تيبياون أو أقوى زنا ورا ستافي كدس كل مقبار تبوك كينو تي حز كبر زلوا موفمنت جن حدا تي أمباسادر ناب معرض تجري موسو أنت أي لوت منسيو هذه تي سلح تورارون وردي قصة كم زلوا يتو زمالخت تي أمباسادرون تكالات كلهم عائلات ناي محورة وقبلتات سبيشالي أو زنور ناي إندستري مأخلات أو زنور ناي محورة سو تكالات بملو كم زعاون أو زنور إنفراستراكشر عني خم زلوا من عائلات
ምንቅስቃስን ናይ ሰላምን ምርጋዕን ከም ዘየለ እዩ ኣብቲ ጽሑፉ ዘመላኽቶ ይኹን ዳ እምበር ተፈናቀልቲ ብስሩዕ መንገዲ ናብ መረበቶም ዝምለሰሉ ኩነታት ብዘመላኽት መንገዲ ግን ኣይኮነን መንግስቲ ኢትዮጵያ ኣብ ናይ ባዕሉ ዜጋ ዝፈጠሮ ጽንተት ብዝሕትት መንገዲ ኣይኮነ ዝብል ርዲኢት ኣለኒ ካልኣይ ተው ዘሎ መሬት ብሕገ መንግስቲ ናይ ኢትዮጵያ ናይ ትግራይ ልዕላዊ ግዝኣት እዩ ግዝኣት ኮይኮነ ልዕላዊ መሬት ናይ ትግራይ ተው ዘሎ ማሕበረሰብ እውን ካብኡ ዝነበረ ማሕበረሰብ ተፈናቂሉ ናብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ኢቭን ናብ ሱዳን ከይደሎ ስለዚ እዚ እውን ባህሉ ቋንቋ መንነቱ ታሪኹ ኣሲሚሌት ክኾን ይስራሕ እዩ ዘሎ ካብ ካልእ ከባቢ ኣምፂኻ ናይ ምስፋር ስራሕቲ ተሰሪሑ እዩ እዚ እውን ብዝግባእ በቲ ናይ ዓዲ ሕጊ መሰረት ንኽስራሕ ብትኩረት ዝተሰርሐሉ ጉዳይ ኣይኮነን ኣይቶ ጌታቸው ረዳ እውን ክኸድ ከሎ ስርዓኡ እውን ናብ ሓደ ክልል ከም ዝኣተው ብናይ ኣምሓራ ክልል ናይ ብሄራዊ ክብሪ ናይ ኣምሓራ ክልልን ባንዴራን ተዓጅቦም እዮም ኣትዮም ያው ኣቶ ጌታቸው ረዳ እውን ብኸምኡ እዩ ኣብኡ ዘሎ ናይ ዞባ ምዕራብ ናይ ኣመሓዳሪ ኮይኑ ዘሎ እውን ልክዕ ከም ናይ ባዕሉ ግዝኣት ገይሩ ተቆፃፂሩ ምንም ዓይነት ለውጢ ከም ዘይመጽእ ገይሩ ነቲ ኣምባሳደር ቁም ገይሩ ምቕባሉ ሓደ ፖለቲካሊ ስሑት እዩ እቲ ኣምባሳደር እውን ብልጽግናን እቲ ኣብ ሰሜን ኣብ ምዕራብ ዘሎ ወራሪ ሓይልን ዝኸዶ ዘሎ ክያዶ ፖለቲካሊ ኢቭን ዲፕሎማሲካሊ ትክክል ከም ዘይኮነ ብዝግባእ ገይሩ ኣይገለጾን ዝኾኑ ሽርሕታት ከም ዘሎ የረድእካ ዝብለ ተሓሳስባ እዩ ዘለኒ ወላ በለጠ ሞላ ዝገለጾ እውን ናይ ባዕሉ ግዝኣት ከም ዝኾነ ናይ ኣምሓራ ላዕላዊ መሬት ከም ዝኾነ ምንም ዝፍጠር ነገር ከም ዘየለ ገይሩ ገሊጽዎ ካብኡ እቲ ኣምባሳደር እውን ናብ ከባብታት ናብ ትግራይ ከባብታት ዝመጸሉ መንገዲ ናይ ቅድሚ ሕዙ ዋላት ናይ ሕዚ ናይ ምዕራቡን ኣፍልጦ ከም ዘይብሉ እዩ ዝገልጽ ነይሩ ስለዚ ተኡ ዘሎ እቲ መሬትን ተኡ ዘሎ ልዕላዊ መሬትን ልዕላውነትን እውን ናይ ካልእ ክልል ከም ዝኾነ ተጠሊዑ ይገልጹ ናይ ሓደ ናይ መንግስቲ መሓውርን ኣመራርሓን ማለት እዩ ኣቶ ጌታቸው ረዳ እውን ነዚ ሽርሕ እዚ ብዘፍሽል መንገዲ ኣይኮነን ገሊጽዎ ማለት እዩ ብግልጺ ናይ መንግስቲ ናይ ስርዓት ብልጽግና ልኡኽ ኮይኑ እዩ ከይዱ ስለዚ ንስርዓት ብልጽግና ብዝሕጉስ መንገዲ ነቶምኡ ዝነበሩ ነቲ ኣምባሳደር ይኹን ነቲ ናይ በለጠ ሞላ ይኹን ነቲ ናይ ምዕራብ ኣመሓዳሪ ብዝምክት መንገዲ ኣይኮነን ገሊጽዎ ካብ ስግኣት ድዩ ተወጊሱ ወይ ብስልቲ ድዩ ብስትራቴጂ ድዩ ንባዕሉ ገዲፍና ቶታሊ ተኡ ዝተሰርሐ መንገዲ ግን ንሪፈረንደም ብዝጥዕም እምበር ተፈናቀልቲ ውሕስ ብዝኾነ መንገዲ ብናይ ኢትዮጵያ ሕገ መንግስቲ መሰረት ተገይሩ ናብ መረበቶም ስሩዕ ብዝኾነ መንገዲ ዝምለሱሉ ኣገባብ ዝገለጸን ዝተንተነን ዝሰርሐን ኣይኮነን ዝብል ሓሳብ እዩ ዘለኒ ንሕና ተጋሩ ከመይ ኢና ክንርድኦ ንኽእል ኣብ ትግራይ ዘለዋ ፖለቲካዊ ውድባት ኣብ ትግራይ ዘሎ ኢንተሪም ገቨርንመንት ኣብ ተክመት ኣብ ሆቴላት ምምራቕ ኣብ ኩስሚ ኣብ ዝኾነ ገረብ ብምውዓል ዝመጽእ ፍታሕ ከም ዘይኮነ እያ ንዝርድእ ምክንያቱ መንእሰይ ትግራይ ክነቅሕ ክውደብ ሰራዊት ትግራይ እውን ኣብ ልዕሊ ህዝቡ ዝተፈጠረ ጄኖሳይድ ይኹን ዋር ክራይም ዴይ ኤንድ ናይት ኣብ ተጠንቀቕ ጸኒሑ ልዕላዊ ግዝኣቱ ከኽብር ናይ ትግራይ ፖለቲካዊ ሓድነት ናብ ሓደ ክመጽእ ዋላ ፖለቲካዊ ኣፈላላይ ናይ ሓሳብ ኣፈላላይ ሃሉ ኣብ ውሽጢ ትግራይ ዘለዋ ፖለቲካዊ ድዋት ናይ ሓሳብ ኣፈላላያትን ሒዘን ግን ኣብ ህላውእን ኣብ መንነትን ኣብ ታሪኽን ሓደ ኮይነን ኣብ ልዕሊ ትግራይ ዝተፈጸመ ጄኖሳይድ ኤንድ ዋር ክራይም ተሓታትነት ሕዝቡን ክቕጽል ኣብ ዲያስፖራ ዘለዉ ተጋሩን ዋላ ናይ ሓሳብ ኣፈላላይ ሃልዎም ምዝሓላት ከይሩ ምክንያቱ መሬትካ እዩ ከም ኣቕሓ ዝሽየጥ ኣይኮነ ምዕራብ ትግራይ ኣቕሓ ኮይኑ ከም ተራ መኪና ወይ ከም ተራ ናይ ሓደ ናይ ቡቲክ ስራሕቲ ዝሽየጥ ስለ ዘይኮነ ኣብዚ እውን እቲ ናይ ትግራይ ኢንተሪም ገቨርንመንት ብዝግባእ ኣብ ምስራሕ ፀገም ኣለዎ ኢለ ዝሓስብ ኣነ በቃ እታ ስልጣኑ ኣብ ምድልዳል ጥራሕ እታ ስልጣነ የደላዲለ ይኸይድ እምበር ምዕራብ ትግራይስ ከርክወሉ ይኽእል እየ ዝብል ተሓሳስባት ኣድንዮ ወይስ ብዝተፈላለየ መንገዲ ከምልሶ ድዩ ዝብልዮ ንዑ እዩ ዝምልከት በቲ ዝኸዶ ዘሎ መንገዲ ግን ሓድነት ትግራይ ኣጠናኺሩ ስሙር ብዝኾነ መንገዲ ኣብ ልዕሊ ትግራይ ዝተፈጸመ ጄኖሳይድ እውን ብውሽጥን ብደገን ተሓታትነት ኩሉ ኣብ መስራሕ ግን ሕዚ እውን ናይ ፖለቲካዊ መሪሕነት ውድቀት የርኢ ኣሎ መን እቲ ኢንተሪም ገቨርንመንት መን እቲ ናይ ትግራይ ፖለቲካዊ ውድባት መን
تتمالي الله استقرأي للسواء زنبرة حيل ونحزون متخامات يرأس لزلوزي كاب مدك أسو كبارة برك للو تناي معراب تقرأي زلو محدارن تناي بلسقنا حيل ونحزي بستفل عليه من قدي معراب تقرأي نحنا بزدك أصنعلو جزياو محدار تقرأي أبزدك أصلو ناي تقرأي بوليتيكا ودوات أبزدك أصلو ناي تقرأي بوليتيكا وحدنت أبسترخ مول جزياو خوينكا تفناقلتي بستفل عليه مسمس جيركا كيم الله سبحانه وتعالى توزلو ورار حيلي توزلو سفار حيلي جن أبري فرندم معراب تقرأي أبري فرندم أنتخا بستفل عليه من قدي معراب تقرأي بري فرندم كنسونو يسرح زلو زي خاع ناشناليست حيلي إزبل إيفن ولا إثيوبيا حيلي إزبل أو تقرأي زلنا حيلي لقلاو مريتو نخبر بزقبع بكل مدياو من قدي كقالسن حيلو كسبسبن كتناخرنا الله زول حساب زلنا سلازي ناي أمباسادر أمريكا بإثيوبيا إيرفين ماسينغاب تمساسل دما ناي أي تكيتاتشو ردانا بحمرة مخاد تسفا بزح تسفا يولون زبل الملكة عايزة لك مالتيو ما حيلات هاجراتنا على روحين زرقاقص أنا على دبلوماسيا وروحين زرقاقص أترديخني زي دون كيرا بوتاز بقى بس عبانا تجنيقن قبل علم صح زيجاتات استفتر صنتت نزل صنتت فوتو مأكلات بسرعة من قدي كحتتو من عالم لخ حقي بناي وشت حجر حقي بناي عالم لخ حقي كحتتو عم مسرح تساقم اللون منياتو تقينات كفتر كلون نيابا على الانترس نيرون تقينات مستفترون نيابا على الانترس لون تقينات كزحالن كقصلن تخوينو تصنتات كزحالن كقصلن تخوينو نيابا على الانترس مسألة جرين صراحة سلازي تن أمباسادر ناوزي ممسو جونوسايد تفصل مع أكل وار كرايم تفصل مع أكل كم زي غيرو بستفلا لي من قد قبل كمكبار حدا نوعلو نجزا رأسو أكل صنتات صنتات تفصل مع أكلات كحتوتو هيزوم خاوزلو بتحجة منجستي كوتو أبكندي دبلوماسيا وصعنتو مفتار دبلوماسيا وصعنتو مفتار نعلم لخت حتنا أبكندي مفتار قبل على استقراء أنت تفطوا مع أكلات بستفل على من قدي مريتهم نيابعلهم تمريت نيابعلهم جيرهم أريهم كم حدا من قستي أكت جيرهم يوم تقبلهم ما تردي خنخي يوم تاي تقبلوا قال ما يكون أو سواء أو كرو خوني خليه قال لك خوني خليه تردي خني أمباسادوري سواء أو كرو خوني خليه لتناي إثيوبيا من قستيون كبر خبالي خليه يعني أمريكا من قستون كبر خبالي يكون ده أمبر بعين دبلوماسنا بعين بوليتيكا بعين ناي سواء مثل حقون جونوسايد استفدت أمور كباب محبر سبن كوينكا كم زي كتسرح تخكله يكون هني لازم توم توزلو من محدار نايوعلو ريفرندم ككايد مثلا إثيوبيا من قصتي بسلتن باستراتيجي تراخيو ريفرندم ككايد مبر تفناقلتي نافت نور مربطهم وحسب زغونه من قدي زملو سلو كونتات زمچاچو غعزو عينباني نعطلنا إنا زلنا تملكتنا حزون مسانا سلزلهم عزينا إنا نمسجن قلهات ميديا نقعبين ببزحات دمان قنبتح حزون سبسكرايب نقوركم بيتسب نخدكوني إخذ آخر زفوتو كل جزء مدلواتنا قريتنا نوقم كنا بتصح زتحاورنا هوتيلات بفلاي دما هوتيل بلانيت عزينا إنا نمسجن مو حزون كنقصلينا تملكتنا هفتاينا بهاجراوي مخكر تي كوميشن هاجراوي مخكر زت مخكر نفتقرني أختاركم كله حد جزء سمعت وتخكل لي كنسوع عن خالينا أب استفعل عليه قدرات مسرت بمقدار مدرخات الناس اللي تصنحوا كابز مسرت ما بس حتى ما ينقفوا يوم أتي كوميشن استمسرت له politically affiliated بأبي أحمد استمسرت أسلزخانة نتجري زتك كم سيكون بفلا مستزلون بعراه وقناتات ما إذا كوميشن زي كسب حزز خدم كيادو تاتدمال لو مسكيز يوم محدار وانت رخيبو مدرخات تخايدوم نيروم مس public diplomacy مس تفعل عليه أكلات ما بعين تجري كمي تقوم ولا خاز خرج له أتي هاجراوي بيراوي مفكر كوميشن ولا ياو نخص لزبل كي بعلهون زي يتبع هاجراوي يمفكر كوميشن زبال زخرج له من قدي نخالط كلات يتبع نان سرعات بلصقنا نعوم صبوق خوني يخيل كمناتي بوليتيكا لما لخاختاي مالتي مالت كالت كلات إثيوبيا بنا إثيوبيا حق منكس مسارات جيران لولاونتن خيران حزبن أو حسن من سياتن سرحتنا منكستن توتالي حق منكستن أخيران ين سنك أساسا مسرحان زلوا منكس إثيوبيا
ني هاجراو مككر ني هاجراو مككر كوميشن نا إثيوبيا خقاقم كله بوليتيكالي حدا أب تجري استفتر سنتر ورار بستفعلي مسمس جيركا كاب تحتات نتن كاب قلت بزخونة من قدي كاب تحتان نختم اللت مدلاعي مخكر صبغي جن إذا مخكر زي بعيني نا إثيوبيا حق منجستي بعيني نا تجري هلو كنتان نتجري بزدحن من قدي نا إثيوبيا حق منجست أخبيرو نا تجري كلاو حق نا تجري حق منجستي يراو كلاو منجست تجري حق منجست أخبيرو زسرحن زنك أساسن هاجراو مكر كوميشن أيقونن تأيخ مكرو تجري أبكالت أب أوروميا محرا أب يبنى محراون محمس مسيزلو محراون وطرنا تيم زلو تردي خني محراون أو طرنا تيم زلو أنا هنا ولا زجر يخون مالك أو دو أو سوماليا أو عفار زاسوكي تيلنا قا بعين قنعنا قانترينا يا جن تهاجراو مخكر كوميشن أو تجري بقنعنا حق منكس مسارات كيرو نا إثيوبيا نا تجري بوليتيكال بارتات نا إثيوبيا بوليتيكال بارتات even بلصقناهم بعد حويسو مؤخل بزخونه منقدي زسرح هاجراوي مككر كوميشن أيكونن تاخ مككر تجري ستورره حزب الله استفانقله حزب الله زصنته حزب الله بإيكونومي زعنو حزب الله ባህሉ ቋንቋ መነት ታሪኹ አስሚሌት ተገይሩ በኻሎት ኃይልታት ተታሒዘሉ ስለዚህ ናይ ትግራይ ሕቶታ ኢኮን ምዝ ሃገራዊ ምክክር ኮሚሽን ከይኮነ ተሃገራዊ ምክክር ኮሚሽን እዘን ጉዳይ ያዚን ቀዲሙ ፖለቲካ ይምልከተንን ይሉ ሃገራዊ ምክክር ኮሚሽን ፖለቲካው ዱዋት ይዝምልከት ወይ ነቲ ናይ ኢትዮጵያ መንግስቲ ይዝምልከት ናይ ፖለቲካ መፍትሐሉ ግን ናይ ፖለቲካ ስራሕ ይሰራሉ ሃገራዊ ምክክር ኮሚሽን ብልጽግና ዘጣያሸው ናይ ትግራይ توكلت بيت مخرج زي ولو هاوس اوف بيبل ريبريزنتاتيف اند هاوس اوف فيدريشن او زي ولو سرع بزخونه منقد هستغراي زوكولو ابال بيت مخرج لنو ايثيوبيا زوكولو ناي فيدريشن ابال يلن زوكولو نتغراي وكيلو ابناي كابيني ميسرات ابني ايثيوبيا استوكله تغراي يلن بpolitical ملخاختو بيك تغيرو وي هاديمو زخده وي كع سلطانو زي سيينو زخده طقمو خحلو كبرو خحلو كم مقالة نتشابه زخده حيلي تيم الله زي تجارو خمس وكل وغير كذا أسمع تقولي كيجان تردين تقولي سلسلة إثيوبيا مككر كوميشن نتجرأ إذا مسؤول زلوا من جدي نتجرأ إذا رئيس زلوا من جدي صحتيو political وسرح يسرح زلوا سلطة وبزخنا من جدي ناي بلصقنا مجابريا خوني يسرح زلوا أو تجرأ زلوا political ودواتون نزي مجابريا خوني يسرح زلوا تردين ودوات مالتي عرنا تساتيف لنا أمنات عرنا تساتيف لنا سرعة كنج تساتيف لنا رايا ما تساتيف سمرت بارت تساتيف لنا شو ما تزخنا بارت تساتيف لنا الله أفتنا هجروا مكر كوميشن أبزقنا زكاير زلوا أو أبزقنا زكاير زلوا ولا قدمي لنا ولا حزون تساتيف لنا الله تاين كم خرازي تساتيفن كم بال وسعي تساتيفن زومس أولو توني لنا تساتيفن تردين خي أولهم موسيلهم أولهم تقبلهم كمستوى كوينهم نبلصقنا نهاجروا مكر كوميشن عجوهم كمستوى زي كوينهم ناي تجري مسرتها وحطتات بزقبع حاتيتهم صعون تفاتيرهم راح تجري زخبرون يكون تردهم خي سلز أجروا مكر كوميشن قدمي هاجروا مكر كوميشن ناي تجري political ودوات مسحاون مزراون بلصقنا قدمي هاجروا مكر كوميشن يلو قدم متياشو نحدا خلو توتالي نيجليت غيرو يزو مكر كوميشن تاشون تردهم خي ፖለቲካሊ ዝነገረክ ዘለኹ بعين سواء ديمقراطياውን መሰሉ ትክክል ኣይኮነን ህዝቢ ፌደራል ዓይኒ ወኪል የውሉ ስለዚህ ሃገራዊ ምክክር ኮሚሽን ዚ ዝተወረረ ህዝብን ዝተፈናቀለ ህዝብን ዝፀመየ ህዝብን ካሕሳ ዘይተኸፈሎ ህዝብን ካሕሳ እኳ ይቅርታ እኳ ዘይተባሃለ ማለት ይቅርታ እኳ ዘይተባሃለ ህዝቢ ብብልጽግና ዝተጠየሸ ምክክር ኮሚሽን ሞን ናይ ትግራይ ፖለቲካዊ ሓይልታት كندي أبالات يزولون سرعة كنجس كندي أبال يزولون أي محرس هنا يفلت كندي أبال نمن كيوكل عرنا كندي أبال الله بتقرأ درجة نمن كيوكل كن زي تسوع اليوم كينهم توم كالوت زي تساتفوا أوه دحين
ولا 10 أبالي هلوه 5 أبالي هلوه بارت سلزغنا مسألة يبل سلزله يا بنا إثيوبيا عجب من قصتي نايم خاد مسألة كله بوليتيكالي كنت خكله يكون هنزل كذا نتي سرعة بلسقنا زخورة لزله من قدي زعجبيو هاجراو مككر كوميشن استأشل العلامان زخورة زله من قدن تخكله يكون هني لك له استأشل العلامان تخكله يكون هاجراو مككر كوميشن زخورة زله من قدن تخكله يكون بوليتيكاي ملكتنا بزعات فانا قلت سي ملكتنا نقول صومتا دا أخسر نمن حيزو دا مخرخا كاي ناي تግራይ ሰራሕተኛት መንግስት ናይ ክልል ናይ ፌደራልን ናይ 19 ወርሕ ደሞዞም ናይ 23 ወርሕ ደሞዞም ናይ 12 ወርሕ ደሞዞም ክህብ ዘይከኣለ ፌደራል መንግስቲ እዩ ዘለና ብዛዕባ እዚ ዘይመኸረ እንታይ ዳ ክመክር እንታይ ክመክር ስርዓት ቀንጪ ወይ ውድብ ዓረና ወይ ራያ ራዩማሲ ብዛዕባ ተፈናቀልቲ ናይ ትግራይ ሕገ መንግስቲ ናይ ኦሮሚያ ሕገ መንግስቲ ኣሎ ኣብ ትሕቲ ናይ ፌደራል ሕገ መንግስቲ ናይ ክልላት ሕገ መንግስቲ ኣሎ ናይ ኩለን ክልላት ሕገ መንግስቲ ይኽበር ኣሎ ዓቂ ናይ ትግራይ ሕገ መንግስቲ ግን ዲሜ እዩ ተገይሩ ተደብሪ እዩ ተጓሒፉ እዩ ዘሎ ብመን ፌደራል መንግስቲ ዘን ናይ ትግራይ ፖለቲካዊ ሓይልታት ዚአን ፖለቲካሊ ልዕላዊ መሬተን ከኽብራ ወሕስ ህዝበን ክኾና ናይ ህዝበን ሕቶታት መሰረታዊ ሕቶታት ኣልዒለን ንፌደራል መንግስትን ንሃገራዊ ምክክር ኮሚሽን ቻሌንጅ ክገብራ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተፈፀመ ጆኖሳይድ ኤንድ ዋር ክራይም ተሓታትነት ክቕፅል ክስካዕ ተሓታትነት ዝመፅእ ኣብ ውሽጥን ኣብ ደገን ድምፆም እንኳን ስምዑ ናይ ትግራይ ናይ ተጋሩ ዲያስፖራ ኣብቲ እዋን ወራር ዝገብርዎ ዘስምዕዎ ዝነበሩ ድምፆም ክቕፅል ኣገባብ ዝተፈላለየ መንገዲ ከይደሎ HR 937 ከይደሎ ሕዚ እውን ትግራይ ሰላሕታዊ ወራር የጋጢምዋ ዘሎ ስለዚ ናይ ትግራይ ፖለቲካዊ ውድባት ንኽኸዳ ናይ ባዕለን መሰል ክኾን ይኽእል እዩ ፖለቲካልን ስሑት መንገዲ እየን ዝኸዳ ዘለዋ ሳልሳይ ወያነ ቶታሊ ተቃይሞ እዩ ውድብ ነፃነት ትግራይ እውን ቶታሊ ተቃይሞ እዩ ፖለቲካሊ እዚ ኣራይ ትክክል እዮም ሳቶ ንምንታይ ተልክኒ ልዕላዊ መሬት ትግራይ ከይተመለሰን ተፈናቀልትና መረበቶም ከይተመለሱን ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ናይ ኢኮኖሚ ዕንወት ናይ ዲፕሎማሲ ዕንወት ናይ ማሕበራዊ ዕንወት ናብ ንውር ከይመለስካ ሃገራዊ ምክክር ኮሚሽን ምባል ንህዝቢ ኢትዮጵያውን ሸፈጥ እዩ ንትግራይ እውን ሸፈጥ እዩ ንዓለም እውን ሸፈጥ እዩ ዝፍፀም ዘሎ እዩ ስለዚ ሃገራዊ ምክክር ኮሚሽን ኣብ ትግራይ ሒዝዎ ዘሎ መርገፂ ትክክል ኣይኮነን ናይ ትግራይ ሸሞንተ ናይ ትግራይ ፖለቲካዊ ፓርቲታት ሒዘንኦ ዘለዉ ተን ተሳቲፈን ዝበሃላ እውን ፖለቲካሊ ትክክል መሰልና እየን ዝብላ ሳተን ናይ ትግራይ ረብሓታት ክነኽብርና እየን ዝብላ ዝኸዳሉ ዘሎ መንገዲ ግን ህወሓት ጥራሕ ትጥፍአልና ወይ ውናት ጥራሕ ትጥፍአልና ወይ ባዕልና ጥራሕ ዝዓዲ እዚኣ ብዝተፈላለየ መንገዲ ጌርና ንቆጣጠሮ ካብ ዝብል ፖለቲካዊ ባህጊ ብምብጋስ እምበር ናይ ኩሉ ማሕበረሰብ ናይ ኩሉ ከባቢታት ትግራይ ማእኸል ጌረን ዝንቀሳቐሳ ኣይኮናን ዘለዋ ስለዚ ዘን ፓርቲታት እዚአን ምስታፍ ህዝቢ ትግራይ ይሳተፍ ከም ዘሎ ተረዲእካ እንታይ ህዝቢ ትግራይ ኣብ ሃገራዊ ምክክር ኮሚሽን ይሳተፍ ከም ዘሎ እቲ ኢንትሪም ገቨርንመንት እውን ብዝተፈላለየ መንገዲ ይሳተፍ ከም ዘሎ ኢንትሪም ገቨርንመንት ተሳተፍ ድዮ ይተሳተፍ ብዝተፈላለየ መንገዲ ነው ዳይሬክትሊ ተሳተፈን ኢንዳይሬክት ግን ይሳተፍ ኣሎ ማለት ኢንዳይሬክት ተረዲእካ ብኸመይ ተልክኒ ተናይ ትግራይ ፖለቲካዊ ሓይልታት ኣብ ትግራይ ዝንቀሳቐሳ ዘለዋ ገሊአን ብትግራይ ዝተጣሻ ገሊአን ብፌደራል ዝተጣሻ ኢንዳይሬክትሊ ውክልና ህዝቢ ትግራይ ኣረጋጊፅና ኢና ንኸድ ኣለና ብዝብል መንገዲ እዩ ዝተሓዝ ዘሎ ፖለቲካሊ ስርዓት ብልፅግናስ ናይ ትግራይ ፖለቲካዊ ሓይልታት ኣብ ሃገራዊ ምክክር ኮሚሽን ይሳተፍ ከም ዘሎ ህዝቢ ትግራይ ይሳተፍ ከም ዘሎ እዩ ሒዙ ዘሎ ንዓለም ዝሪእሉ ዘሎ መነፅሩ ንሱ እዩ እዚ ከዓ ትክክል ኣይኮነን እቲ ናይ ትግራይ ኢንትሪም ገቨርንመንት እውን ኣፅቂጡ ዘሎ ብስልትን ብስትራቴጂን ተኽኢሉ ናይ ባዕሉ ስልጣን ከደላድል ኣደላድዩ ብዝተፈላለየ መንገዲ ገይሩ ዓርሱ ዝቆፃፀሮ ሓይሊ ክሕዝ እዩ ይሰርሕ ዘሎ እቲ ናይ ትግራይ ኢንትሪም ገቨርንመንት እውን ስለዚ ትክክል ኣይኮነን ስሑት እዩ ቲፒኤልኤፍ እውን እዚ ሃገራዊ ምክክር ኮሚሽን እዚ ንህዝቢ ትግራይ ከም ዘይጠቅም ብግልፂ እዩ ክቃወም ዝግብኦ ክስካዕ ሕዚ ተቃዊሙ ዶ ይተቃወሙ ኣይፈልጥን ሓደ ዜና ነይሩ ምስ ናይ ዝውውር ኣፅዋርቲ ተሓሒዙ እሞ እዚ ድማ ቀጥታ ዝተወንጀሉ ድማ ተኸሰስቲ ዝኾኑ ህወሓትን መንግስቲ ኤርትራን እዮም እቲ ንፋኖ ክሕግዙ ረኺቦ እዮም ኢሉ
መንግስት ስርዓት ብልጽግና ዘውፅኦ ነይሩ ዝስዒቡን ብወገን ህወሓት ከምኡውን ብመንግስቲ ኤርትራውን ብመቐበል ቃሎም ዝሃዎ ግብረ መልስ ነይሩ ሞ ብወገን ኤርትራ ዝተውሃበ ሕዚ እውን ኩናት ዝዕድም ከም ዝኾነ ብወገን መንግስቲ ኢትዮጵያ ዝተውሃበ ክሴታ ኩናት ንምቅስቃስ ዝግበር ዘሎ ክያዶ ከም ዝኾነ ህወሓት ድማ ከምዚ ዓይነት ነገራት ክፍጠሩ ከሎ ኩሉ ግዜ ናብ ህወሓት ኢድካ ከም ዝቕሰር ንሪፖርተር እውን ኣይተ ሚካኤል ዝሃብዎ መግለፂ ነይሩ ሞ እቶም ከምዚ ዓይነት ዝውውራት ዝካየዱ ማለት ንምንታይ እዩ ሕዚ እውን ኣብ ንሰንሳቶም ዝቀሳሰሩ ዘለዉ ዝካሰሱ ዘለዉ وحز تايدو تاي خملختنا زخل ناو كينات مالتون حزون تناي كينات دليت اللو دخل النقل حز تايو سرعات بلسكنا زخر زلو من قدي حرك كابت حتى تت لمملات كابت حتى تت لمملات ناتي منصر قبل عليه استقراي استخايده كل مديو عينت صنتت نخي حتت بتجارو مسلينة تعتبيلو بتجارو مسلينة تعتبيلو بناء إثيوبيا مسلينة حيل تعتبيلو بناء واحد مسلم سبيلو بناء شعبية مسلم سبيلو بناء فانو مسلم سبيلو كلاي أوشت إثيوبيا زلوا بوليتيكا قولوا مسلم سبيلو وشت أوس أقومو ننايدك جز أقوم externalize ناي مقبار استراتيجي يسرح زلوا سرعات بلسكنا سلازي حدا واحد أوريدي أو كيناتن ورخيناتن كم زلا شعبياون أو كيناتن ورخيناتن كم زلا فانوون أو كيناتن ورخيناتن كم زلا أمثيل كان عالم بمدرنجار نهاية تجري حطوتاتن نهاية إثيوبيا حطوتاتن نهاية ملص ندقة externalize ناي مقبار استراتيجي نهاية فانو حطوتاتلو نهاية تجري حطوتاتلو نهاية إرتراون حطوتاتلو إرترا لا يتحقق سلازي نعكس إثيوبيا ني إرترا زحطوا من قدرلو زحطوا زلوا من قد لكن politically wrong يو تردي خنخي سلازي تي أسوار حيزة خمسة غيره قال جلز بعل مسمسيو ناي politica مسمس ناي وتدراو مسمس ناي دبلوماسي مسمسيو حوحتون ملسيو ليو تنكوساتاتيو ناي وشتغا وتدراو تصقم وي politica وتصقم وي ناي دبلوماسي تصقم externalize غيركا ورار نمكياد زخده زلو سرعات بالزقنا قبل على إيرترا ورار نمكياد زقسقسو زلو قسقاسيو قبلي حزي بوجن إيرترا بمقبل قالهم زقلت من نيرمو كم زي عينت نجارات حزي من قستي بيع على إيرترا نمورار إلو زخدونا بروباغندا سرحت خوخاني خلدي خمل ختنا يخلدي وزيتات هو حدا سنعلم مدن قارني إيرترا يتونكين الله فانو يحجز الله ني حوحت يحجز الله أليانس فتر الله يلون عالم بمدرنجار كينات نمجبار قسقساي بوليتيكا قسقساي دبلوماسيا قسقساي بوتادرون أو توهيلي زي حدا دور ناي كيناتي كلاي أوشتي تبي زلوا حطوتات نخيت ملص ناي تقرأ حطو نخيت ملص ناي أمحار حطو نخيت ملص ويناي أوروم حطو ويناي دو حطو نخيت ملص نسي تبي أنا يمدرنجار استراتيجي حزون بهزون حرام يمدرنجار استراتيجي حزون تي بيبي زهور زلوا من قدي مالك زخونة نقدر تحس هو حد صريح هو زخونة نقدر تحس شعب يكون أتو أليانس كين شعب يسنا أتو أليانس مير تبدي خنخي سلازي سنة نايم تخام استراتيجي يوتوان زحزة والله زول تجري بستفل عليه من قدي تجري تقول تعطيرك إرترا نايم تخام تجري تقول تعطيرك أمحرا نايم تخام وي أمحرا تقول تعطيرك تجري نايم تخام استراتيجي حزون سرعات بالسجنا يصرحوا للوي نسرعات بالسجنا مساسي تخونهم دخول خونهم صرحوا تجارو جنرالاتهم الله بنايت مال الجنة زفكروا تمال الجنة تكون تخلصوا أو جزء صرح الكلام أو جزء بالساعات بالساعات بالثمانيات لو ما كان كالي استفدت الجنة قاعد تقرأ جنرال زي كونه جن جنرال من نسيان مرح زي كونه جن بوليتيشان مرح زي كونه من نسيان شو رد له تقرأ ما ثلاث تقرأ وكيانو سيا بالسجنا بلا أي بلا نايت مالي نعصر شو عمت تقال سايز نورا وهو حزن نورا تقادلا وي بوليتيكا ومراحي حزين شخالو ودشابا سلز جبرة بستفعل عليه من قدي تجري حزون ورسماني عمود كويس تمليسو تجري كم محدر زدهلي مسليني زغنا وتدرو حيلي وبوليتيكا حيلي استجري يسمعون ما نسيت تجري ولا يسمعون
أزجن هفتة هي زبزح للعلى حتى تعتلا فلاي ما مس سرعة بالزجنا تتحاحزو سرعة بالزجنا مبلج لج زخان إيكونومي زهان زلمبر سرز السدد إيكونومي ولون نويز خد إزز بهالسرعة أي سرح نزلو يبهاليو كقال يوم دما سرعة بالزجنا يسرح الليو أفتنا إيكونومي من قصص بفلايس يسرح الليو أوريدي تقرأوا أو كيناتون ورا كيناتن تتأميدون ندحريت ستعرف زلمبر وجن سرعة بالزجنا سنقدمي تقيد على يزول وجنات اللومو كم يتريت تأيمون قدمت كين تأي خيرنا أو نتحزي حسنا إيكونومي من قصص تأيا نايتي أنا إيكونومي لوتي تأيني حزي تفعل لي بروجكتات يسرح اللو يوم تنا إيكونومي من قصص اللو يعكالي كباوتات أبتقرأت راح يتدخل هم صعب بشوفتي ولا مبلج لا هو بشوفتي ويتسابس لسه سرح إثيوبيا مع عبيلة مالته يكون أكل إثيوبيا بشوفتي سرح تسابا يسرح حواسا يسرح بحر دار يسرح أكل إثيوبيا نعنا نتجاربن نتجارب مأخر زي جبران إثيوبيا مأخر زي جبران إثيوبيا كل إثيوبيا وزي ساتفن إيكونومي نا إثيوبيا إيكونومي مالته يكونان نايز خونا بوليتيكا وحيلن نايز خونا قدلن إيكونومي كبن خدل سرح زلوا أو تقرأ تايت سوريو زنورة إنه راح تزنورة يو تيلي زنورة يو من قدول من ما يندرس زلنا ناي تقرأ بروجكتات ناي ماي بروجكتات بوملون بروجكتات يلو أو ناي حويتن داق من سرح تيلن من سيتنا كاو إثيوبيا منم عينت من سيس لقى حيركم زلوا كهذا تقرأ ناي سرح عدل فترات تقرأ يلي لعل 8-9% من سيت تقرأ سي بالسفل عليه من قد يكسدت كداخم ما يسرح له ناي تقرأ إيكونومي سامنا إثيوبيا إيكونومي زين تطلع حكر لازم إثيوبيا إيكونومي خا فتحوا بزخنا من قدي تقرأ يتحجزوا تعبير له من قدس أي سرح نزلوا سلازي عاوز المن يخوك أس لقبه حدا تناي معنا ناي تقرأ يزول إنتريم جبران كسر حوز قبع زي مسرح ناي تقرأ ناي مريحنا تود قتله زي بتجارب خجمجم بتجارب خنك على صو تزي صريح كإله سرعة زس كإله إنتريم جبرمان مسجاجريو تزي سجاجرو كإله TPLF تزي سجاجرو بسرعة كإله كإله ترى دي خنقي أوش تقرأ يزول ناي مريحنا تود قت بتجارب خجمجم كاب بينشانغل ماسيو وكاب بشوفت ماسيو وكاب تلوديم تماسيو يكونن تقرأيك مع حاطر دي خنقي سلازي أب تقرأ يزول ناي مريحنا تود قت زلكا هفته جنات بزقباء فليتكا ريسورس خا فليتكا تقرأين تجارون زدحنو لمن قدي كيسكا أمغات سجم الله قداي هاجر نت زرع الوجنات ونلو تقرأي هاجر كتكون الله دحرز مسيتي بعزلو من قدس كوات أي خلنا دحرز ون مسيتي بعتقد إلاون سنفتعين كليل نصي أخذ من لسولو علومه إذا سعيود ما هاجر نت كمسرات انتقينا حنتي هاجر تمسرات تقينا سي مجمرة أبرز خد مسرات كتكل الله لذي أبرز خد مسرات تقينا أتي لأمن السحلفنا يو وانس كمهرنا يقبعنيرو مغنياتو بقى خيلكا ناس أزغنا عرس خام خال كتلما مودولو أبزق بقوين جن نأتيبيا تقعتني خمس خانتي وتسوون زأمن زولو وجنات اللومو أبزق ميتر يتخون هفته تذكر لي حس تي إيكونومنا محبر ساو ركبنا بوليتيكا وركبنا نحجة منقصنا بمولو ركبنا يا إثيوبيا وانسلت أنا تنا إثيوبيا حجة منقصتي تنا تقرأ حجة منقص تقنية اللي من قدون بنا إثيوبيا نستيو بنا إثيوبيا السلال فاي ترى دخلنا تنا إثيوبيا حجة منقصون مسنا كلات حجة منقص زلوا ريليشن أو vertically أو سلز فلت بس إحنا تنتنا الكيدلن جن تقرأ حجر كتفنا الوازولو حالتها تخك اليوم تقرأ عباي عدي يعني حجرنا يمخان الدلاتون الله بالسفل عليه بهفت فترة بليو بحيل سب بليو بخل بجيوبوليتكس بليون تقرأ حجرنا يمخان عدل اللوا حزون أي مخانن قوني خا أي نو بقى تقرأيس حجر يدخلون نايتي بيات أقعتني أزولو بوليتيكا وحيلتاتن والكسباتن وجلتاتن زيومن تولو من ما تكون سأن رديتهم سأن ناي بوليتيكا رديتهم هز تقرأيس أب إثيوبيا أقعتني خلينو كنبر ناي مدلاي بحقون سلازلوهم كلايت نهتنا حق منقصون بملو حدا ناي بوليتيكا إيكونومي محبرسب ناي مفتار استراتيجي زول بوليتيكا وفلسفنا أمر الحزب لازم مثلا كل نجارنا كاوشوان كم خلاي منقصن بزموال سلازونا برأي زي مدن نجارات فتيرو أي تقرأي بقى مواصع اسم إثيوبيا زولنيو سموال مسلمي قلت تقرأي نس إثيوبيا تخونوا لمن قد دحرز كله أي خدني
ሓደ ኢትዮጵያ በፈጣጥራ ፀገም ናይ ታሪክ ተቃርኖ ኣሎ ናይ ኢኮኖሚ ተቃርኖ ኣሎ ትግራይ በትሕዝ ተፈፂሞ ዘሎ ኩነታት እውን ንድሕረ ዝውን ፅንተት ክፍፀመላ ከም ዝኽእል ዘመላኽት እዩ ሕዝውን ይፍፀመላ ኣሎ ኣብ ወራር ተፈፂሙላ እዩ ሕዝውን ኣብ እፎይታ ግዜውን ይፍጠረላ ኣሎ ንቕፃሉን ክፍጠረላ ይኽእል እዩ ስለዚ ትግራይ ብኢኮኖሚ ናይ ኢትዮጵያ ፅግዕተኛ ዝብሉ ሓይልታት ትክክል ኣይኮኑን ስሑት መንገዲ እዮም ኢኮኖሚካሉን ብስሑት መንገዲ እዮም ሪኦሞ ፖለቲካሉን ብስሑት መንገዲ እዮም ሪኦሞ ብዓይን ዲፕሎማሲውን ብስሑት መንገዲ እዮም ንኣብነት ካብ ትግራይ ዝርከብ ግብሪ ቅድሚ ሕዚ ሪኢኸ ካብ ኦሮሚያ ንላዕሊ ኣእቶቶ እትያ ትግራይ ብነባይ ወልዲ ግዜ ማለት ኦሮሚያ ዓብዪ ዓዲ እዩ ሰፊሕ ዓዲ እዩ በዝሒ ዘለዎ ብደረጃ ኢንቨስተራት ኢንቨስትመንት ሪኡ እውን ኣብ ኦሮሚያ እዩ ዝበዝሕ ግን ትግራይ ዝሕሸ እቶቶ እቱ ትግራይ ብማዕድን ዝበልፀገት ዓዲ ብቱሪዝም ክነብር ዝኽእል ህዝቢ ብቐሊሉ እውን ትግራይ ደረቕ ወደብ ኮይና ክተገልግል ትኽእል እያ ደረቕ ወደብ ኮይናስ ትግራይስ ደረቕ ወደብ ኮይና ኣብ ቀርኒ ኣፍሪካ بدرق ودو كاس كتحنبب تخيل يعني دخلني بحر ودو ولا خاو درق ودو كعب مسير ترازلنا مسير ترازلنا كنتاتو بسلامة وديمقراطية من جدي بإمكان هذا بهجراون على ملخاون حقتات مسألة غيرك روح حاز إيرترا روح حاز تجراي بزي جود من جدي روح حاز إثيوبيا بزي جود من جدي تجراي درق ودو غيرك تجراي بإقتصاد تعبير كنتاتو كفتاري كله أو توريزمون أو معدنون أو لمعات حينسون تجراي بستفعل من جدي حيل سوات تقيمك عرسات خلول من جدي يكاليو تجراي حجر تكون تخيليها زي عالم يفلت أيو تجارون يفلت أيو أتوم مسرعت شوا تتأيو قمزلو تجارو مسلينيات نا بوليتيكا وحالتات جن أو إثيوبيا زهانت وحافتن محور صور كبن سلزلو نزحافت زين نسلطان زين كيسونو لمن سي تجراي نهس تجراين أدنى جيرهم تجراي تجعتني خمس خانات بروباغندا ينفعلهم تجراي عرسة خمسة تجراي تجعتني خمس خانات نا إثيوبيا تجعتني خمس نا فيدرال تجعتني خمس خانات جيرهم زريلو تخكل يكون نحن زخفنا زلاد موزكو حفتناي نا يربع نا خمسة نيس عمت حفتناي نا تجراي حفتنا وتبي حفتنا سلسنا ناتي حفتي ناتك حفتي نا كل أكل حفتي سلس كه حفتنا نحن نوصل زلنا كنت قومز جب الناس أي تتقمنا لزام كاب إثيوبيا نمنتاي جونوسايد فصيمنا نمنتاي ورا فصيمنا 34 عام بإيكونومي بدبلوماسي ببوليتيكا ندحرت كملس تسريعو داغم حزون 80 عام ندحرت كملس يسرح زلو سلازم إثيوبيا أي مواصنا زول زلو بوليتيكا وحيلتاتن ولك سباتن أ بوليتيكا تطابقهم إيكونومياوي طقمم كخبرو يوم صرح زلوم بر تجراي مس إثيوبيا تطابقا اتدحنولو منجد ون يلن كتدحن تقيناون ناي هزب تجراي وسانه ناي كالوت كلات وسانن ناي إثيوبيا منغستي بنصف لبونا حق منغست تجراي بتخكل انتخبيرو هزب تجراي مس إثيوبيا ريسش هاجر دي كخولس ناي وعلو وسانن خوسن عدل نتمچاچو طراحي سلام كفتر زغلاب إثيوبياون أو تجرايون زين تزي غيركا جن إثيوبياون بسلام كتنبريا تجرايون بسلام كتنبريا لكا جن أي حسابن يقداس ناي كالوت هاجرات بوليتيكاو متتاو وتادراو متتاو إيكونومياو متتاو كفتر سلازغل بتنقاقه ناي تجراي قداي كفتح كخللو زله تحساسب اي زلني وانا خلينا زغلوزي ناي تجراي بوليتيكاو مرحنا تزولو انتريم غفرمنت ناي تجراي إليتين ناي تجراي بوليتيكاو حيلتاتن ودابتاتن حاقيفو تجراي توصل لمنجد حدا خلت سلسيلو بزقباء منجد أنسيو نهس تجراي مريحو زسجاجر منجدي نامرج از زسجاجر منجدي كسرح خلال الله مرج خلله تي ناي إثيوبيا منجس توصي وزول مرج كجبرتو خينو تجراي منجس إثيوبيا قديم خسر حد جبا أسرح تلو وررت ناي موسى أسرح ناي منجس إثيوبيا أسرح نفتانو حق منجس نافريسوس ناي كانت كدلات حق منجس تخبيروس ناي تجراي حق منجس أفريسو مرجع خجبر يلكام حساب كالي تورنت ملع عليه كالي ورار نختفص ملع سلازم هذا تجراي ممكن نقول له ناي تجراي بوليتيكا حالتات ممكن نقول له ناشنال زخونه من سي ورد له تجراي عدو كبرتاتو حلو زغل بمتاي بوليتيكا بمتاي بدبلوماسي بمتاي ايفن بوتادراو حيلو تجراي كم دليتكا تداخم كم زي كونت بتكبار زرعي مال كن حزي حق منغسي كبر الليلو بسلامه وديمقراطياو منغدي او تجراي سقيلو حزبو ناطمي نعرقه حق منغسنا ايثيوبيا يكبر
ሕገ መንግስቲ ናይ ትግራይ እውን ይከበር ኢሉ ንመንግስቲ ኢትዮጵያው ብትዕግስቲ ዝዛረብ ዘሎ እምብን ተይሉ ግን ሕዚ እውን ከምታ ናይ ትማል ንግሆ ብዝተፈላለየ መንገዲ እናዳኸምኩ ፖለቲካዊ ሓድነትካ እናሸርሸርኩ ካብ ትግራይ ብዝተፈላለየ መንገዲ ሰባት እናውፃኹ እናመዘዝኩ ናብ ሓራ መሬት እናወሰድኩ ናብ አዲስ አበባ እናወሰድኩ ናይ ትግራይ ፖለቲካዊ ሓድነት ከዳኽም እየ ዝብል ሓይሊ ግን ሕዚ እውን እንተበለ እውን ሓደ ዝሰምዖ ሰብ የለን ዝነቃሕ ወለዶ ኣሎ ክብርታቱ ሕሊፉ ዘይህብ ትግራይ እውን ብዝግባእ ክርከብ ዝደሊ ሓይሊ ስለ ዘሎ እቲ ናይ ሓራ መሬት ብዝተፈላለየ መንገዲ ሕዚ ግልጽ ናኾነ ይመጽ ኣሎ ናብ ከባቢ ዝወረደ አድዋ ዶ ተንቤን ዶ ሽረ ዶ እንደርታ ዶ ራያ ዶ ንትግራይ ዘይምጥን ናይ ድሑራት ድሕረት ኣካይዳ ፖለቲካው ምንም ዓይነት ፍልስፍናው ዘይብሉ ኣብ ሓራ መሬት ዘሎ ማለት ምንም ዓይነት ፖለቲካዊ ፍልስፍና ዘይብሉ ንትግራይ ከሳግር ዝኽእል ፖለቲካዊ ፍልስፍናን ኣሰላልፋን ዘይሓዘ ምስ ትማሊ ሌባን ለማንን ኢሉ ዝጭፍጭፎ ዝነበረ ሓይሉ ኮይኑ ናቱ ፋይናንስን ናቱ ወታደራውን ዲፕሎማሲያውን ሓይሉ ኮይኑ መጋባርያ ዝሰርሕ እዩ እቲ ናይ ዓፋር ሓይሊ ዝኾረየ ሓይሊ ንገዛ ርእሱ ከም ጅግና ገይሩ ዝቆፅር ካሊእ ጅግና ከም ዘይኾነ ካሊእ ምሁር ከም ዘይኾነ ተው ትግራይ ዘሎ ሓይሊ ንትግራይ ከም ዘየድሕን ኣብ ሓራ መሬት ዘሎ ናብ አዲስ አበባ ዘሎ ሓይልን ግን ንትግራይ ከም ዘድሕን ገይሩ ትማለበይ ነይሩ ደጀን ቢሮ ስለዘይኣተወ ስለዘይተቆፃፀረ ወይ ናይ ሓደ ኣርማ ኣዛዚ ቺፍ ኮማንደር ኮይኑ ሓደ ግንባር ስለዘይመርሐ ስለዝኾረየ እዩ ተረዲኽን ትኽእል ስለዚ ኣብ ሓራ መሬት ዘሎ ከም ንትግራይ ሓራ ዘውፅእ ኢለ ይሓስበና መሲልዎ ኸይዶ ኣሎ ዝኸዶ ዘሎ መንዲ ግን ንትግራይ ሓራ ዘውፅእ ኣይኮነን የግዳስ ንባዕሉ መጋበርያ ፀላኢ ኮይኑ ኣብ ሓዊ ኣብ ጫፍ ሓዊ ዘሎ ኣብ ጫፍ ትኪ ዘሎ ሓይሊ እዩ ረብሓታት ትግራይ እውን ብዝተፈላለየ መንገዲ ዝሕንሽሽ ዘሎ ሓይሊ ስለ ዝኾነ ውነ ገይሩ ትማሊ ዘካየዱ ቃልሲ መሰረት ገይሩ ንቐፃሊ ህዝቢ ትግራይ ከድሕን ሓሳብ እንተሃልይዎ ዝሕሽ ሓሳብ እንተሃልይዎ እውን ኣብ ትግራይ ውሽጢ መፅኡ ሓሳቡ ብሰላማዊ ዲሞክራሲያዊ መንገዲ ናብ መንእሰያቱ ናብ ህዝቡ ከስርፅ ይግባእ ኣብ ትግራይ ዝተፈፀመ ጆኖሳይድ ኤንድ ዋር ክራይም ተሓታትነት ክህሉ ኣብ ውሽጢ ትግራይ ዝተፈፀመ ፀገሙ ናብ ባዕሉ ኣብ ቲፒኤልኤፍ ይኹን ኣብ ካልኦት ውድባት ይኹን ኢብን ኣብ ሰራዊት ዝተፈፀመ ዝኾነ ይኹን ዓይነት ፀገም እውን ብስርዓት ብዝሕተተሉ መንገዲ እዩ ክቃለስ ዝግብኦ እዩ ትናት ስለዚ ዘዝኾረየ ንኣዲስ አበባ ዘዝኾረየ ንዓፋር ዘዝኾረየ ናብ ካሊእ ዓዲ ዝኸድ እንተኮይኑ ትግራይ ኣይትድሕንን የግዳስ መጋባርያ ፀላኢ ኮይኑ እዩ ዘገልግል ዘሎ 10 ሃገራትን ክልላትን ዓዲሙ እኳ ዘየሸነፈና ዝኾነ ካብ ትግራይ ገረቻኣልን ወለማርያምን ኣኻኺው ወይ በቀለን ወይ መሐመድን ወይ ገረዚሃርን ወሲዱ ናብ አዲስ አበባ ስለ ዝወሰደ ትግራይ ትዳኸም እያ ማለት ዘበት እዩ ዝብል ተሓሳስባ እዩ ሱዳን ዘሎ ኩነታት ከምኡውን ምስ ናይ ሶማሌላንድን ዘሎ ብፍላይ ድማ ናይ ዓረባት ኢደ እታውነት ኣብ ቀርኒ ኣፍሪካ ዘሎ ለውጥታት ኣሎ ዶ ኣብዚ እዋን እዚ ወቲ ብፍላይ ድማ ንትግራይን ንዝኸባብን ከመይ ካስዮ ይኽእል ዝብል ሕዝቲ ፖለቲካዊ ኣሰላልፋ ዘሎ ቀርኒ ኣፍሪካ ማለት ኣብ ቀርኒ ኣፍሪካ ዘሎ ሰላልፋ ተናይ ሓይላት ሃገራት ኣሰላልፋ እንድዩ ፕሮክሲ ብዝኾነ መንገዲ ፖለቲካሊ ፕሮክሲ ኣሎ ኢኮኖሚካሊ ፕሮክሲ ኣሎ ኢቭን ብዓይኒ ሚሊተሪ እውን ፕሮክሲ ኣሎ ዲፕሎማቲክ ፕሮክሲ ኣሎ ስለዚ ኣሜሪካ ክሊክ ትገብረን ዓድታት ክህልዋ እየን ረብሐአንስ ኣብ ማያት ቀይሕ ባሕርን ኣብ ባሕሪ ሰላጤን ኣብ ህንዲ ውቅያኖስን ዘሎ ረብሐአን ከመይ የረጋግፃ ኣሜሪካ ከመይ እያ ተረጋግፀላ መን ሒዛ እንታይ ትሰርሕ ብድሕሪት እዚ ሓደ ሰላልፋ ኣሎ እኒ ቻይናን ራሽያን ኢራን ዝሓዘ ሰላልፋ እውን ፕላስ ዓረብ ኤምሬትስ እውን ዝሓዘ ፕላስ ኢትዮጵያ ባዕሉ ብልጽግና ንዓና ጨፍጨፈና ሓይሉን ሒዙ ዝሓዘ ሰላልፋ ኣሎ ስለዚ ዘሰላልፋ እዚ ዘሰላልፋ ሕዚ ናይ ኢትዮጵያ ዘሎ ስርዓት ዘሰላልፎስ ምስ ናይ ዓረብ ኤምሬትስ እዩ ያው ፓርሻሊ ምስ ኣሜሪካ እውን ኣለዎ ምስ ኣሜሪካ እውን ኣለዎ ማለት ምስ ተዓሞ እዩ ናይ ኢትዮጵያ መንግስቲ መጀመርያ መጻጽኡ ብናይ ኣሜሪካ ምውላን ብዝተፈላለየ ሕብራዊ ናዕምን እንዲመፅኡ ካብኡት ናይ ኢትዮጵያ ሕገ መንግስቲ ተጠቂምካ ብሰላማዊ ዲሞክራሲያዊ መንገዲ ዝዓይነቱ ግን ሕብራዊ ናዕቢ እዩ ወላቲ ናይ ኢትዮጵያ ሕገ መንግስቲ ብናይ ሌጋል ኣሰራርሓ ዋላ ይምፃእ ማለት እዩ ኣበጋግስኡ ግን
ሲስተማቲካሊ and strategically بزخونه መንገዲ ናይ ኢትዮጵያ መንግስት ዝመጸሉ ናብ ስርዓት ዝመጸሉ ለውጡን ከምጽ ተባሂሉ ጽቡቕ ተስፋታት ተገይሩዎ ዝነበረ ግን ከዓ ኢትዮጵያ ሒዛቶ ዝነበረት ናይ ኢኮኖሚ ሕንባበ ኩሉ መድያዊ ለውጡን ከቀጽል ተባሂሉ ብውሽጢ ተስፋታት ተገይሩ ግን ብደገ ናይ ኢትዮጵያ ክብርታ ዝበረዘ ናይ ኢትዮጵያ ኢኮኖሚ ድሕሪ ዝመለሰ ናይ ኢትዮጵያ ዲፕሎማሲ ንድሕሪ ዝጎተተ ኣብ ብሔረሰባትን ኢትዮጵያ ዝነበረ ፍቕሪ ተናእሰ በቃ ዝሐሸ ናይ ፖለቲካ ናይ ኢኮኖሚ ምትእሳር ዝነበረ ንድሕሪ ዝመለሰ ብቆንድ ድግማ ትግራይ ናይ ትግራይ ፖለቲካን TPLF ኢህአዴግን ናይ ኣሜሪካ ሓደጋ ናይ ቀርኒ ኣፍሪካውን ሓደጋ ተባሂሉ ተሓስቡ ክውቃዕ ዝተገበረ እዩ ኣጥቕል ለቢልካውን በትሕዝ ዘሎ መንገዱን ኢትዮጵያ ካብ ናይ ኣፍሪካ ዲፕሎማስን ካብ ናይ ቀርኒ ኣፍሪካ ዲፕሎማስን ካብ ናይ ዓለም ዲፕሎማስን ንድሕሪ ዝጎተተ እዚ ናይ ደገ ሓይልታት ኣብ ቀርኒ ኣፍሪካ ብፖለቲካን ብኢኮኖሚን ኢደን ከተኣታትዋ ዕድል ዝፈጠረ ናይ ኢትዮጵያ መንግስቲ እዩ ንኣብነት ኣብ ኢህአዴግ ጊዜ ተን የመንግስት ልማት ድርጅቶች ዝበሃላ ቴሌ መብራት ኃይል ባንኪ ኢትዮጵያን ኤርላይንስ እዚአን ተን ዓበይቲ ዝበሃላ ሂጅ ዝበሃላ ናይ ፋይናንስ ኢኮኖሚ ዝሐሸ ኢኮኖሚ ከሃንፃ ዝኽእላ ነቲ መንግስትን ነቲ ህዝቡን እናመወላ እናደገፋ ዝሐሸ ኢኮኖሚያዊ ስርዓት ኣብ ኢትዮጵያ ክፈጥራ ተባሂለን ተሓሲበን ዝነበራ ትካላት እየን ሕዚ ግን ዘን ትካላት እዚአን ሊበራላይዝድ ገይሩ ህዝቢ ኢትዮጵያ ኣብ ፀርፀር ኣሎ ሕዚ ኣብ መብራህቲ ኣብ ማይ ኣብ ቴሌ ኣብ ኢትዮጵያን ኤርላይንስ ሕዝቡን ቶታሊ ናብ ሊበራሊዝም ዝቀየረ ናይ ኢትዮጵያ ኢኮኖሚስ ናብ ሊበራሊዝም ብዝተፈላለየ መንገዲ እናቀየረ ዝኸድ ዘሎ እዩ ስለዚ ዘሰላልፋ እዚ ምስ ናይ ኣሜሪካን ምስ ናይ ኣውሮፓን ኣስተላልፋ እዩ ነይሩ ሕዝቡን ካብኡ ኣይወፀን ኢትዮጵያ ሒዝካ ናይ ቀርኒ ኣፍሪካ ኢኮኖሚን ናይ ቀርኒ ኣፍሪካ ፖለቲካን ናይ ቀርኒ ኣፍሪካ ዲፕሎማስን ናይ ቀርኒ ኣፍሪካ ወታደርን መጋበርያ ሓያላን ሃገራት ናይ ምግባር ስትራቴጂ ሕዝቡን ይቀጽል ኣሎ ብዋናን ዘመና ተጠቂማትሉ ዓረብ ኤምሬትስ ተጠቂማትሉ እያ ስለዚ ዓረብ ኤምሬትስ ኢትዮጵያ ተጠቂማ ቀርኒ ኣፍሪካ ናይ ምቆጻር ስትራቴጂ ድሌት ነይርዋ ኣብ ናይ ትግራይ ዋር ክራይምን እና ጀኖሳይድ እውን ቀን ተሳታፊት ነይራ ሻዕብያ እውን ዋላ ምስ ኢትዮጵያ ዝነበሮ መንግስቲ ኤርትራ ምስ ኢትዮጵያ ዝነበሮ ረኽቢ እውን ስልታዊ ዝኾነ ረኽቢ ነይርዎም እዚ ንግዚኡ ተወቲኹ ኣሎ ማለት ስለዚ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዘሎ ሰላልፋ ከም ዝበልኩት ኤርትራ ግብፂ ሱዳን ጅቡቲ ኢቭን ሶማሊያ እውን እዚአን ዝተላልፈን ሕዚ ናብ ሓደ ይመጽ ኣለዋ ብድሕሪአን ፓርሻሊ ኣሜሪካ እውን ናይ ባዕላ ረብሓ ተረጋግፀሉ መንገዲ ምስአን ሊንኬጅ ኣለዋ ማለት ፓርሻሊ በቲ ሓደ ወገን ከዓ ንኢራን ዓረብ ኤምሬትስ ያው ኢራን ሕዘብ ናይ ባዕላ ቁልውላ ወላ ንዓረብ ኤምሬትስ ንራሽያ ንቻይና ንሰሜን ኮርያ እውን ናይ ባዕለን ኢንተረስት ኣለወን ሞሮፍ ግን ኣብዚ ናይዚአን እንትን ኮይና ዝሰርሕ ዘላ ግን ዓረብ ኤምሬትስ እያ ሕዚ በቲ ዘሎ ናይ ቀርኒ ኣፍሪካ ምስ ኣሜሪካ ዘሎ ኣሊያንስ ስፔሻሊ ኤርትራ ዝመርሑ ኤርትራውን ዝመርሖ ኤርትራውን ዝቆጻጸሮ ብድሕሪት ከዓ ንኣሜሪካውን ዝደልዮ ናይ ሱዳን ኩነታት ናይ ግብፂ ኩነታት ናይ ስዑድ ዓረብ ኩነታት ግን ኣብ ቀርኒ ኣፍሪካ ዝሐሸ ዲፕሎማሲያዊ ረኽቢ ፈጢሩ ፖለቲካውን ወታደራውን ፀበልታ ኣርእዩ ይርከብ ናብቲ ሕዚ ፕሬዚደንት ሲያስ ናብ ስዑድ ዓረብ ክኸድ ከሎ እንታይ ኢልዎ ንስዑድ ዓረብ እንታይ ኢልዎ ዓረብ ኤምሬትስ ኣብ ኣልቡርሃንና ንመንግስቲ ሱዳናውያን ክትወቅዕ ከላ ብኣርኤስኤፍ ኣቢላ ክትወቅዕ ከላ ዓረብ ኤምሬትስ ኣብ ሶማልያ ብዝግባእ ኢዳ ክትወቅዕ ከላ ቀርኒ ኣፍሪካ ንምቁፃር ቀይሕ ባሕሪ ንምቁፃር እንታይ ኢልዎም ኢሳያስ ኣፈወርቂ ኣሳፊሕኩም ኢኹም ትበልዑ ዘለኹም ዓረብ ኤምሬትስ ቀርኒ ኣፍሪካ ትቆፃፀር ዘላ ሶ ማያት ቀይሕ ባሕሪ ክረጋጋእ ቀርኒ ኣፍሪካ እውን ክረጋጋእ ናይ ባዕልኩም ረብሓ እውን ክትሕልው ቀልጢፍኩም ህዝቢ ኣንሕድዎ ኢልዎም ምስ ኣሜሪካ ዘሎ ረኽቢ እውን ዝሐሸ ረኽቢ ብምፍጣር ምስ ግብፂ እውን ዝሐሸ ረኽቢ ብምፍጣር ኢቭን ምስ ሶማልያ እውን ዝሐሸ ምስ ጅቡቲ እውን ዝሐሸ ረኽቢ ብምፍጣር ኣብ ቀርኒ ኣፍሪካ ዝሐሸ ዞባዊ ናይ ሰላምን ምርጋእን ዞባ ንክፍጠር መንግስቲ ኤርትራ ይሰርሕ ኣሎ ግብፂ እውን ትሰርሕ ኣላ ስዑድ ዓረብ እውን ትሰርሕ ኣላ ዓረብ ኤምሬትስ ኣብ ኢትዮጵያ ሒዛቶ ዝነበረ ማነው ኣብ ሱዳን ሒዛቶ ዝነበረት ዓወታትን ሕዚ ናሳእነት ትኸደላ ኣብ ሶማልያ ሒዛቶ ዝነበረት ዓወታት እውን ሕዚ ናሳእነት ትኸደላ ማለት ስለዚ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዘሎ ናይ ሰላምን ምርጋእን ስራሕቲ ዝሐሸ ክኾን ተኾይኑ ሕዚ እውን መንግስቲ ኢትዮጵያ ኣብ ሱዳን ዝገብሮ ዘሎ ምትእትታውን ጠጠው ከብል ምስ ሶማልያ ዘሎ ረኽቢ እውን ሰላማዊ ዲሞክራሲያዊ መንገዲ ክኸውን ምስ ኤርትራ ዘሎ ረኽቢ እውን ሰላማዊ ዲሞክራሲያዊ ረኽቢ ክኸውን ቁጥሪ ሓደ እንደገና ትግራይ ድልድል ኢትዮጵያን
ኤርትራውን ስለ ዝኾነት ሱዳን ዘለዋ ረኹን ካብ ቀደም ጀሚሩ ካብ ቃልሲ ህዝቢ ጀሚሩ ምስ ህዝቢ ኢትዮጵያ ምስ ህዝቢ ትግራይ ምስ ህዝቢ ኤርትራን ዝነበረ ረኹን ናይ ሰላምን ናይ ዲሞክራሲን ረኽቢ ናይ ምሕዝነት ረኽቢ ናይ ምዕባለ ረኽቢ እዩ ነይሩ ብንግዱ ብዝተፈላለየ ስለዚ ውዚ መንግስቲ ኢትዮጵያ ዝኸደሉ ዘሎ መንገዲ ነዚ ዘዋዚ ብዘረጋግእ መንገዲ ኣይኮነን ዘዋዚ ክረጋጋእ እንተኮይኑ ቁፅሪ ሓደ ናይ ትግራይ ጉዳይ ክፈትሕ ክኽእል ኣለዎ ኣብ ሱዳን ዘሎ ኢድ ናይ ምእታው ስራሕቲ እውን ጠጠው ከብል ምስ ኤርትራ ዝገብሮ ዘሎ ትንኮሳታት ናይ ማለት ናይ ጦርነት ትንኮሳታት ነው ሕዚ ያው ትግራይ መን ሓዘ እዩ ሕዚ ስለዚ ንሕና ተጋሩ ስለ ዝፈራሕና ምስ ኤርትራ ንፅጉዐሉ ምስ ኢትዮጵያ ንፅጉዐሉ ወይ ምስ ሱዳን ንፅጉዐሉ መንገዲ ኣይኮነን ንሕና ረብሓና ኢና ንደሊ ቁፅሪ ሓደ ምስ ኢትዮጵያ ዘራኽበና ውዕል ፕሪቶሪያ እዩ ፕሪቶሪያ የተግብር ትግራይ መን ሓዘዩ እኒኦ ኢልካ እሞ ናይ ክልቲኦም ድሌታት ትግራይ ንምሓዝ ድሌት ስለ ዘሎ ድዩ ብወገን ኢትዮጵያን ብወገን ኤርትራን እዎ ሕዚ እንታይ ክደሊ መንግስቲ ኢትዮጵያ እንታይ እዩ ዝደሊ TPLF ዝበሃል ቫንጋርድ ፓርቲ ግን ከዓ ብጣዕሚ ናይ መሪሕነት ውድቀት ዘለዎ ናይ ፖለቲካ መሪሕነት ውድቀት ዘለዎ ናይ ፖለቲካ መሪሕነት ውድቀት ኣብ ትግራይ ዘሎ ናይ ፖለቲካ ናይ ገመድ ጉታት መሰረት ገይሩ ናይ ትግራይ ፀገም ናይ ኢትዮጵያ ፖለቲካዊ ረብሓ ተጠቂሙ ትግራይ ናይ ምቁፃር ስትራቴጂ መን ኣለዎ ስርዓት ብልፅግናና ተባድ ሻባ ነቂጡ ዘሎ ኣብ ሸዋ ነቂጡ ዘሎ ምስለኒ ሓይሊ ማለት ትግራይ ሒዝካ ኤርትራ ናይ ምድኻም ስትራቴጂ መን ነው ናይ ኢትዮጵያ መንግስቲ ቤት ነው ተግባር ከይረሉ ህወሓት ብዝተፈለየ መንገዲ ካብ ጨዋታ ወፃኢ ጌርካ ናይ ትግራይ ናሽናሊስት ሓይሊ ፖለቲካዊ ሓይልታት ቶም ረብሓ ትግራይ ዘይሕንሽሹ ባህጊ ናይ ትግራይ ሃገርነት ዝደልዩ ፖለቲካዊ ሓይልታትን ናሽናል ሓይልታትን ኣዳኺምካ ኤርትራ ናይ ምቁፃር ስትራቴጂ እኒአዎ መን መንግስቲ ኢትዮጵያ እዚ ከዓ ምዕራብ ትግራይን ከይመለስካ ህዝቢ ትግራይን ከይከሓስካ ንህዝቢ ትግራይ ይቕረ ከይበልካ ትግራይ ህዝቡ ብስልቲ ብብልፅግና ክትመሓደር ናይ ምድላይ ወይ ብምስለይነታት ናይ ብልፅግና ዝኾኑ ኣዳኽርትን ቀደምትን ዝኾኑ ፖለቲካዊ ሓይልታትን ውልቀ ሰባትን ጌርካ ትግራይ ናይ ምድኻም ስትራቴጂ መንዮ ናይ ኢትዮጵያ መንግስቲ ኣለዎ ናይ ትግራይ ሕገ መንግስቱ ናብ ንቡር ከይመለስካ ሕገ መንግስቲ ብዘይንቡር መንገዲ ቀይርካ መረፃ ጌርካ ትግራይ ተቆፃፂርካ ናይ ምኻድ ድሌት ኣለዎ ብመን በቲ ኢንትሪም ገበርም ህበዋዕሉ ብመን በተ ናይ ትግራይ ካልኦት ፖለቲካዊ ሓይልታት በተ ናፍቲ ናይ ምክክር ኮሚሽን ድሙንሙን ዝብላ ዘለዋ ፖለቲካዊ ሓይልታት መሰረት ጌርካ ትግራይ ናይ ምድኻም ስትራቴጂ ናይ ምቁፃር ስትራቴጂ ብድሕሪኡ ብልፅግና ድሌት ይገብር ኣሎ ማለት እዚ ጌርካ ከዓ ኤርትራ ልእላውነት ኤርትራ ናይ ምቁፃር ኤርትራ ትበሃል ዓዲ እውን ደምሲስካ ጥፊኻ ናብ ኢትዮጵያ ናይ ምእታው ስትራቴጂ ድሌት ኣለዎ እዚ ድሌታት ነገር ፖለቲካሊ ትንተን ዘለዎ እዚ ሓደ ድሌት ኣለዎ እዚ ሕዚ ንሕና ይደልዩ ሓደ ትግራይ እውን መሊኣ ትዳኸምን ልእላውነት ናይ ዝኾነት ክልልን ናይ ዝኾነት ሃገር እውን ክንደፍር ኣይንደልን ከም ተጋሩ ከም ሓደ ትግራዋይ ናይ ዝኾነ ክልል ልእላዊ ክንደፍር ክንወርር ኣይንደልን ምስ ዝኾነት ሃገር እውን ምስ ዝኾነ መንግስቲ ተሻሪኽና ክንወቅዕ ኣይንደልን ዝተፈፀመና ጆኖሳይድ እኒኦ ዋር ክራይም ኣሎ ዓለም ሒዝዎ ኣሎ ህዝቢ ሒዝዎ ኣሎ ይፈልጦ እዩ ኣብ ከይዲ እዩ ዝረአ ኣብ ከይዲ ይፍታሕ ዝመፅእ ማለት ሕዚ ግን ብሰላማዊ ዲሞክራሲያዊ መንገዲ ተኸባቢርና እዚ ዘዋዚ ሰላምን ዲሞክራሲ ዝፈጥረሉ መንገዲ ንፍጠር እዩ መንግስቲ ኤርትራ እንታይ እዩ ዘሎ ከምቲ ቅድሚ ሕዚ ትግራይ ብ360 ዲግሪ ኣዳኺምካ ወቂዕኻ ትግራይ መጋባርያ ጌርካ ንትግራይ ሒዝካ ኤርትራ ትዳኸመሉ ናይ ምድኻም ስትራቴጂ ኣይህሉን ስለዚ ትግራይ ኣነ እውን ኣለኹ ኢሉ ዘሎ ኤርትራውን ኢንዳይሬክትልስ ፖለቲካልስ እዩ ይኸው ሰሜን ክፍሊ እኮ ማንዲ ክሕልዎ ዝግባእ ዶብ ኢትዮጵያን ኤርትራን እኮ ዋላ መከራኸርቲ ቦታታት ይሃለዉ ዶብ ኢትዮጵያን ኤርትራን ብውዕላ ኣልጀርስ እሱ ኣብ ቀፃሊ ህዝቢ ኢትዮጵያን ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ይክፈትሖ ሓንቲ እምኒ ኳስ ይፈልጥዋ እዛ እምኒ እዚኣ ኳስ ኣብ ትግራይ ድያ ዘላስ ኣብ ኤርትራ እዛ ተኽሊ እዚኣስ ኣብ ኤርትራ እዚኣ ዘላስ ኣብ ትግራይ ኣበይ ነራስ ህዝቢ ኤርትራ ይፈልጥ ዓበይቲ ዓዲ ኤርትራውያን ይፈልጥዮም ዓበይቲ ዓዲ ተጋሩ ይፈልጥዮም ትሕዚ መፀ መንግስቲ ጥራሕ ይኾነ ማለት ኣብ ትግራይ ይኹን ኣብ ኤርትራ ስለዚ ትግራይ ትበሃል ዓዲ ምስ ብልፅግና ኮይና ዳግም ንኤርትራ ክትወቅዕ ድሌታት እኒው ኣበይ ኣብ ስርዓት ብልፅግና እኒው ኣበይ ኣብ ነባራት ጀነራላት ትግራይ እኒው ኣብቶም ኣብ ሸዋ ነቂጦም ዘሎ
ور80 عام ور75 كنكاس سلطان لقاقيلكاس بطروታ واصيخاس እንደገና بطروታ ገርካ ትግራይ ከተማሓደር ትደሊ ያአክል ጀነራል ይኹን ፕሮፌሰር ይኹን ገለ ይኹን ትግራይ ዳግም ቸቸ ይለና ቃልሶ ወለድናን ቃልሶ ሕዋትናን ሓንሽሽ ጀነራል ዝኾነ ሓይሊ ሕዚ ከዓ ዳግም ካብ ትግራይ ወለቂ ወፂኡ ቃልሶ ወለድታት ትግራይ ከዳኽም ዝደሊ ፖለቲከኛ ወይ ጀነራል ዝሰምዑ አካል የለን ዋላ እንተሃሎ ክንቃለሶ ኢና እዩ ፖለቲካሊ ንሕና ተጋሩን ምስ ኢትዮጵያ ኮይና ባሕሪ ክነምልስ ወይ ላዕላውነት ኤርትራ ክንወቅዕ ምስ ዝኾነ ክልል ኮይና ወይ ምስ ዝኾነ ናይ ኢትዮጵያ ሓይሊ ኮይና ንኤርትራ ንዘምተሉ ኩነታት ኣይህሉን ንሕና ንደልዮ ብሰላምን ዲሞክራሲን ላዕላውነትና ንኽብር ምስ ዝኾነ ሃገር ምስ ዝኾነ ክልል ብናይ ዝዓዲ እዚኣ ሕገ መንግስትን ብናይ ዓለም ለኸ ሕግን ዲፕሎማስን ምስ ዝኾነ ይኹን ክልል ምስ ዝኾነ ይኹን ሃገር ናይ ምርኻ መሰል ይክልወና ዝኽእል እምበር ጥራሕ ንብልጽግና መጋወርያ ኮይና ወይ ምስ ሻዕብያ መጋወርያ ኮይና ዝኾነ ሓይሊ ክነዳኽም እንስለፈሉን እነዳኽረሉን መንገዲ የለን ስለዚ ብወገን መንግስቲ ኤርትራ ኮም ማለት በቀዳማይ ኣብ ማሕበራዊ ሚድያ ብፍላይ ምስ ናይ ሕጻጽ ተተሓሒዙ መዘራረቢ ዝኾነ ዛዕባ ነይሩ ምክንያቱ ድሕሪ ህዝቢ ትግራይ ዝጠመየሉ ዝዕፀወሉ ኩነታት የለን ኣለናልካ ኢና ተባሂሉ ነይሩ ሞ እንታይ ዳ ኮይኑ ካብ ሕዚ ዝዓቢ ፀገም ሃልዩ ድዩ ኮይኑ መንግስቲ ኤርትራ ሕዚ ዘሎ ሓገዝ ዘየርእን ህዝቢ ትግራይ ተባሂሉ ነይሩ ሞ حس تمسلك تسوزر الدول زلوا نحنا مس إثيوبيا زرخنا زلا منقد بريتوريا بريتوريا سفروا من المنقدي تقرأي نمد خامدي وتقرأي نمد حاندي وحزي تنتين ناينو دول وعلى بريتوريا مرزي تمالي بسلسة ميسان تقرأي الداخم كا عتيخا هس تقرأي بعلو زهانوس إيكونومي أو إثيوبيا استهانوس إيكونومون ناي تقرأي إيدولو أو إثيوبيا استهانت تكالات ولا سرعة وليو ناي تقرأ إيدلو يحمل يتصبح بزمسجنوا له مسجني بزحتة له حتى بسرعة مالتي حزقن نخالت هجرات أو يعز الدخمول من قدي أي سرح يعني حزن إحنا أو إثيوبيا لنا بنا بوعد بريتوريا أنا نراخي زا بريتوريا زي داقم أفريسو بسرعة بزي سرعة من قدن دي بريتوريا زفرسو له من قصي إثيوبيا بناتنا مريحنا سجمن بلاس بناي وعلو شرحن إذا أزبط صل من قد نحرها اللي خينو داقم زعص صل من قد نحرها اللي خينو مو خالت حيلتاتون عديمون تقراي كوك أي خيلين كوي حس كاب إيرترا تايز للسب دره خمس قالوا وي نقفا خمس قالوا جزاز الله نحنا أكل إثيوبيا أبتحتنا إثيوبيا من قسلنا عريت عملنا معاريت عملنا وعلى بريتوريا نراخه بريتوريا خطاقور كخلون أو نور حاجة من قسن الملاس تخيلنا إثيوبيا كنا أنت تخيلنا هاجركم كنا تزيخيلنا خا إثيوبيا كنا خلنا برينا سونا نايتو بوليتيكاوي ودب ونايت من قصر حيخون نايت تجراي نايت تجراي نايت إليتن نايت بوليتيكاو حيلن قالسن صراحة يخون وزي كجوركا جن داقم كعصوكم يه وين إرترا صويعة وين عفار صويعة وين محرات صويعة وين السودان صويعة وين عرب إمارات صويع كداخمو كمية داقم زبحال جنا يسرحني منقص إرتراون كم تنو تمالين تقرأتي بس منقص بلسقنا طويلة وتدرون بدبلوماسيون منقد نشعبني نبلسقنا زحقوس كل منقد سيتخك لا يكون أني يكون دايركتلي تخك لا يكون داقم نتقرأي سيوقعني داقم نتقرأي الداخم كا بناي كلت بناي أحدكن بناي حزباو جنبارن دخمت كويو بلسقنا جاتنا زلا بناي واحد بناي شعبيان ودكات كوي بلسقنا جاتنا زلا ترى خلنا شعبيان حزب وزنور من قدينا علو كين بقى الكرحنت نيروا تي بي اليفون او علي ترانسفورت او مسحتات نيروا اي هذا سو تاغيرو اتيو جينوسايد اند وركاين فصيمو سلاذ حزب بلسقنا اسكي انت ايو خمسنا مخاف شعبيان داقم لتقراي كوقع عيدل شعبي أي خلنا أي موقع زي كونه سي مستني حساس قدرة تتحيزان ورد حزي
ጥሜት ከምዘሎ ማለት ተመዛበልቲ ዘለውሉ ኩነታት ፍለጥ ኩሉ ሰብ ድማ ይረባረብ ነይሩ ኣብዚ ሕዚ ክንከሕዶ ዘይግባእ ብዙሓት ኤርትራውያን እውን ኣብቲ ዕፅዋን ክባን ኳስ ብዙሓት ኤርትራውያን ንህዝቢ ትግራይ ዘለዎም ሓውና ድምፂ ዝኾኑ ነይሮም ዝሕግዙ ብዙሓት ነይሮም ግን ብመንግስቲ ኤርትራ ደረጃ ግን ኣፍታ ማሕበራዊ ሚድያ ህዚ ኣወል ድሕሪ ህዚ ዝጠሚ ህዚ ዝዕፆ የለን ገለ ኢሉ ስለዝነበረ መዘራረቢት ነይራ ሕዚ ተበለስ ዘይትረድእዎ ከምሰብሲ ተበለስ ምንም ንዓና ቋንቋና ዘይዛረብ ባህልና ክብርታትና መንነትና ቃልስና ዘይፈልጥ ሲ ተራፅ ካብ ኣፍሪካ መፅኡ ይሕግዘና ነይሩ ሓቀይ ካብ ካልኦት ኣውሮፓውያን መፅኦም ይሕግዙና ነይሮም ሓቀይ ጎረቤት ናይ ኤርትራ መቃልስትና ወላ ሕዚ ብሰንኪ ናይ ህዝባዊ ግንባር ናይ ሕወሓትን ፀገም ይፈጠር ስርዓት ብልፅግና ወላ መገበርያ ይጥቀመሉ እንተበለስ ሓጢያት የብሉን እዩ እሞ ሓጊዞም ዶ እኮ እዩ ክሕግዙ ይኽእሉ እዮም እንታይ ፀገም ተመዋልሻውሲ እንድሕር ደኣ ሓደ ልምታይ መሲልካ ሃብታ ኣብ መንጎ ህዝቢ ትግራይን ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ሰላም ንኸይፍጠር ዝደሊ ውልቀ ሰብን ጉጅለን ተረዲኽኒ እዩ ትኾምእ ዝብል ዘሎ ሓጊዞም ከዮም ኤርትራውያን ሕዚ እኽለምፀ ኩንታል እኽለምፀልኪ ገለምፀልኪ ብኦ ይኮንኩን ኣነ ዝሕቁኖ ሓደ ብዓይኒ ዲፕሎማሲ ኣብ መንጎ ህዝቢ ትግራይን ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ሰላም ኢና ክንፈጥር መንግስትና እኮ መንግስቲ ኢትዮጵያ እኮ ተረዲኽና መንግስቲ ኢትዮጵያ ሓቀይ ንዓና ክጭነቕ ዝግባኦስ መንግስቲ ኢትዮጵያ መንግስቲ ኢትዮጵያ ክጭነቕላ ዝግባእ ናይ ትግራይ ናይ ኢትዮጵያ ክልላት ንዓና ክጭነቕ ንዓይና ክንጭነቕላ ዝግባእ ንዑ ክጭነቕ ንኻሊእ ኣካል ክጭነቕ ዝግባእ ሲ መንግስቲ ኢትዮጵያን ክልላት ኢትዮጵያ ንዓና ክጭነቕላ ዝግባእ ምክንያቱ ንሕና ኢትዮጵያውያን ብመን በቲ ዝነበረ ሕገ መንግስቲ ስፔሻሊ ብውዕሊ ፕሪቶሪያ እውን ኣብ ኢትዮጵያ ኣለ ብሕጋዊ መንገዲ ምስ ኢትዮጵያ እንተስ ክንፀንሕ እንተስ ሃገር ክንኮን ጉዳይ ፕሪቶሪያ ወሳኒ እዩ بسلامون ديمقراطياو منجدي بسرعة منجدي سأجمع تجري بلسقنا خفتح عيدلن زوم تمازال تزيامكو قلتشن 10 فلت يخسر أبدم زوايانا مجلس توهاي تجري ترجم BBC الجزيرة CNN نحلفهم نايتيبيا أنبات باقي نايتيبيا سوء مسألات أب تجري زلت فنا قلاي بتميز زموته أحمام زلوا أرجوان أكل كده أدك أنسيو نايسمين معراب شيرن كابي أنزلوا زوام أخل زوام مرا زوام قلة زوادو مرا زلوا تفنا قلاي أب حدا قال له باستيميشنون كن إذا أكل هزيك موتي خير توهاي كوي تقميتو من قصة تبي أجن سندو أبرلامو حيزو أب كاميني مصرات حيزو أب تكلا ديمقراطية حيزو تطوي جيت هالشورة دانا هالو أب رسم حدارنا هالو سند نايم بطبق سند حيز خفيل جنرال زودنا هالو سند ناي تفنا قلت حيز خفيلة من قصة تبي بسلتي تفنا قلت يموتو وصانا تيموتا أديتا تيموتا أكل قلت أرجعان يموتا معلت خام معلتي مدحني تقنص رديئتي قنص international NGO زمز عالم لخو حجز ثاني international NGO بتخكل ديو صحوا للوا شيء كان دبنا ساي جبر ناي إثيوبيا يعني حدقة دلونة تنزبال حدقة دلونة كوميشن ناو تقرأي مسيو زقطة طرول صرح المنجد ينور أو تقرأي زل حدقة دلونة كوميشنون نزيز فتح منجد يكونن أو ناو عسلت أنزل دلادلي سام مسموته فيديو نقرأ كامو على تاج جبرنا نعم حد تيك توكر سلسلة قرصة وحد جازتني خيدو تمام على السرزة زمز لو تيلن نحنا لما انتي أيقوننا كام حراز مثلنا كاب إيرومياز مثلنا كاب إيرتراز مثلنا أيقوننا نحنا ندلي نحنا سريحنا نبر حزبينا أخو ريسورس لنا بريتوريا كبر نمر بتنا ملوسنا إذا زال حزبي كم سب كا إيرتراويان كم سب كم جروتنا even كم حواتنا ون قنص كوزلي عالم قنص كوزلي أب جرمن مبرق جرمن من عرب جرمن تاريخ الله حتى اختوا هاي لميم عاد جنوسايد إنوار كايم تفسميهم من حدا حجر خينا ملو إسرائيل عشت 2 مليون هزيخ طفع خلوا نو عالم كوتانو خلوا عالم قال يوم مستوم هتلر كيف تشوفهم كله زحجزوا إسرائيل زحجزوا جرمنا ما يمكن يوم أو عصوان كبانون ولا إرتراويان ولا أنا إرترا منقسم سراوتي إرترانا تجري أتي وسفر على أجمع يفطر زحجزنا إرتراويان ما عاد يوم تزبز حكوا أبدا جوهين إرتراويان كي يحجزنا هاينا يوم حران أورومان ده حجزي عصوان كبان بس حجزي لأن تهال يومون وصناتهم حزون من قصة إرترا بأكتيفيس أول سعيدة بيلو وبعلو انتبه حاجات يقولون انتلون أي موالي خدت حاجات موالي زي كنا سيجيرو ودو تزولق على سيجيرو ودو ترد نسيو كجوري خيليو حزون نحنا جن هذا بوليتيكا يتناقل بوليتيكا يتناقل
بدبلوماسيون بسواء مثل عينون غيري ግን መንግስት ኢትዮጵያ እዚ ይደልዩ ምስምስ ፈጢሩ ይኸው ታይብለሎ እኽል ሒዘን ተመጽየን እኮ ጿር ሒዘን መጽየን እኮ ይብለናል ተረዲክ እንዴ ለትግራይ እኽል ሒዘን ዋላን ተመጽየን ሲ አጿር ሒዘን ከም ዝመጻ ገይ ይዝሐስ መንግስት ብልጽግናን ቲ አብዙኒ ቀጣፊ ፖለቲከኛ አዳኻር ፖለቲከኛስ ከም ገይ ይዝሐስ ማዓት ኤርትራውያን ለሐጊዞም ብሽም ቲክቶከራት አደ ትግራይ ናው ቪዲዮ ወፂኻ ዝጠመት አደ ትግራይ ናው ቪዲዮ ወፂኻ ናው ኢትዮጵያ መንግስት ይከፋፈል ናው ኩለን ክላት ይከፋፈል ዝባልኮ ኖራው ተግባርኮ እዩ አደ ትግራይስ ጠሚያ አሪቃ ሐሚማ ተጓሳቂላ ናው ቪዲዮ ወፂኻ ቅርሽ መለም ንሕና ተጋሩስ መለመንት ኮይና ኮይና ተረዲክ ብሕንጻጽን ብናይ ዓብይ ዓዲ ወይ ብናይ ዓዲግራት ወይ ብናይ ሽረ ወይ ብናይ ዓዲ ሐሚዳ ይዘሎ ተመዛበልቲ ተጋሩ በኦሞቢል ዝተኣከበ ቅርሺ አውቆም ይኹዕል ዝግበው ተረዲክ حزبون جن داعم كموتو اسكي أبين اسكن حتى كنسري أدونايس ناوي ناي كل التفانق التخيديو قديم فيديو صريحو ويكالوت تيك توك راس ناوي كل الكلام فيديو صريحو من قصي تبي أخسر حزب بقى من قصي تقرأ أخسر حزب بقى سي ناي تقرأ تكلا ديمقراطين تيك توك راتن زمر رجازي أو سيو نعلم قلت غيرهم ترى دخل من قصي تبي أون كي حتى نيمين إنشمين كي وضعه من قصي تقرأ كي يجورو تاجرهم كده بس غيرهم መንግስት ተخسر حزب بقى اسرح بزي مسرعو ترى تيك توكر بيني حلافነት ከዩ አውጪው ገንዘብ ከከፋፈል ብሽም ተፋናቀልት ክንደይ ይሽቀጽሉ ብሽም ሎካል ኤንጂኦ ክንደይ ብሽም ህፃናት አዴታት አረጋውያን አካል ጉዳት ክንደይ ተሰሪቁ ትግራይ ክንደይ ህፃውንት እዮም ጠፊዮም ነዚኦም ቼክ ኤንድ ባላንስ ዝገብር ማሕበር ኮ እዩ ዘለው ትግራይ ተረዲክ እንዴ መንግስት ኢትዮጵያውን ክፍለጦሎ ይደልን ስለዚህ ቶም ታይዳ ዘይሕግዝ ታይዳ ዘይ አቱ ዙር ዘሎ ሓይልታት ብስርዓትና ምስ መንግስቲ ንራኸብ ብስርዓት ምስ መንግስቲ ኤርትራውን እንድገብሮ ረኽቢ ክብሪ ህዝቢ ኤርትራ ብዝሓለዎ መንገዱ ክብሪ ህዝቢ ትግራይ ብዝሓለዎ መንገዱ ክብሪ መንግስቲ ትግራይ ብዝሓለዎ መንገዱ ከም ሰቡ ናይ ምርኻ መሰሉን ኣለና ከም ሰብ የለክሎ ሓደ ሩዋና ተርዲኽኒ ሩዋ መረት ሩዋ ሰቲት አኮሎግዛይ ወይ ሰራይ ወይ ቋሕን ካብታ ዘሎ ህዝቢ ሲ ምስ ህዝቢ ትግራይ ከይራኸብ ክልቲኡ ህዝቢ ሓደ ከይኹን ፖለቲካዊ ምሕዝነቱ ወታደራዊ ምሕዝነቱ ዲፕሎማሲያዊ ምሕዝነቱ ኢኮኖሚያዊ ምዕበሉ ሓደ ከይኹን ንቐጻሊ ሰላምን ምሕዝነትን ከይፍጠር ንሕና ለመንትን ኣብ ኢትዮጵያ ኣብ ትሕቲ ኢትዮጵያ ተገዛእቲ ኮይና ንኽነብር ዘሳሰ ትግራዋይሲ ጠጠው ኢልካ ሕሰብ ይኽባል ዝግበኦ ካብ መቐለ ንወሎን ንሽዋን ንጅማን ንድሬዳዋን እናኸደ ዘለኣለም እናተሰደደ ክነብር ወይ ካብ ዛላምበሳ ካብ ዓዲግራት ንጎጃምን ንጎንደር እናኸደ ክነብር ዘለኣለም ኣብኡ ዘኸውዓቶ ሃብትኻ አንተ ሌባ አንተ ቀማላን ትግሬ ሂድ ወደ ሃገርህ ናተዋልኩ ነበር ዞር ዕድመልኩ ኣብ ምኒልክ ኣብ ሃይለ ስላሴ ኣብ ደርጊ ኣብ ብልጽግና ተደጊሙ ንዚ ዘይርዳእ ንዚ ዘየምህር ወለዶ ዓብይ ወለዶ ናይ ትግራይ ወለዶ እንታይ ኣኽትብሉ እዮም ስቕ ኢለ ኢትዮጵያ ተጨቂነ ይንበር ናወላዕኹ ተተውሂቡኒ ስልጣን እሰየ ኪ ተተባሂለ ከዓ እሰየ ዝብል ወለዶ ክህሉ ኣይሁኑ ያኣክል ትግራይ ዓባይ ዓዲ እያ ብሰላማዊ ዲሞክራሲያዊ መንገዲ ውዕሊ ፕሪቶሪያ ይራኸብ ይተግበር አይ ትግብርን ዝብል ሓይሊ ከዓ ፀገም የለን ተረዲኽን ትኸይ መንግስቲ ኢትዮጵያ ኳስ ኣእምሮ ኸይውስ ምስ ካልኦት ክልላትን ምስ ካልኦት ሃገራትን ኣልያንስ ፈጢሩ ንትግራይ እንዴት ዳኺሙ ሓቀይ ሕዝቡን ከምኡ ገይረ ከዳኸሙ እዩ ዘለና ዘሎ ሓቀይ ኣይንዳኸመ ንሕና ከምኣ ትገብር ትኾንካ ንሕና ተፈጥራዊ መሰልና ሕልው እዩ ምስ ደስ ዝበለና ናይ ምርኻ መሰል ኣለና ብሽም ፕሪቶሪያ ግን ኣይሓዲገኪ ኣይበሊዕኪ ንበላዕ ሂበኪ ዝዓይነቱ ዝግበር ዘሎ ናይ ውሽጥን ናይ ደገን ሽርሒ ይኣክል ተዋና ፀጊምና ዘሎ ንሕና ኣብ ትግራይ ዘሎ ፖለቲካዊ ሓይሊ ሓንቲ ወንበር ንኽሕዝ ወይ ሓንቲ ናይ ፌደራል ስልጣን ንኽሕዝ ኣብ ሓደ ሽሞኛ ንክኾን ወይ ዛ ስልጣን ዛ ግዜያዊ ምሕዳር እዚኣ መሰጋገሪ ገይሩ ትግራይ ከም ድሌቱ
ክገዝእ ዝደሊ ናይ ትግራይ ሓይሉ ንሕና ኣይንደልን ኣብ ትግራይ ዘሎ ፖለቲካዊ ፀገም ከፍ ኢሉ ግዝያዊ ምሕዳር ትግራይ ምስ ኩሎም ፖለቲካዊ ሓይልታት ተዛትዩ ትግራይ ትድሕነሉ መንገዲ ይፍጠር ምስ ኤርትራ ሰላም ንፍጠር ክትብል ከለኻ ንምንታይ ምስ ኤርትራ ትብል ዋታ ኮይና እሱኳ ፈጢሩ ራዓይ እንታይ ዝበሃል ንሱኳ ካብ ሶማሌ መፂኡ ካብ ደው ካብ ከምባታ ጠምባራ ዞን መፂኡ ምስ ኣስመራ ሰላም እናፈጠረስ ኣነ እንታይ ኮይነ ምስ ገርቦተይ ሰላም ዘይፈጥር ኣነ እንታይ ኮይነ ምስ ኣምሓራ ወይ ምስ ዓፋር ሰላም ዘይፈጥር ሰላም ክንፈጥር ዘይደሊ ሓይሊ እኒሄ ተኸርሚኹም ርወሩ ናንቀጥቀጥኩም ተኸርሚኹም ንወሩ ዝብል ናይ ብልፅግና መንግስትን ናይ ብልፅግና ምስለኔ ሓይልን ናይ ትግራይ ከደምትን ኣዳኸርትን ሓይልታት ዘለዓለም ክኽርዩ ከለዉ ንሽዋ ትስቱስ ዝብሉ ሓይልታት ጠጠው ኢሎም ክሓስቡ ክኽእሉ ኣለዎም ዝኣረጋይ ኣንበሳሲ ዘሎ ይመስሎ እዚ ንመን ይምልከት ነቲ ንብልፅግና ዘገልግል ዘሎ ሓይሊ ፕላስ ሕወሓት ንባዕሉ እውን ማለት ናይ ኣንበሳ ጨዋታ ክጫወት ህዝቢ ትግራይ ኣብ ሓደጋ ከየውድቆ ምክንያቱ ውዕል ፕሪቶሪያ ፈሪሙ ግዴታ ኣለዎ ህዝቢ ትግራይ ብሰላማዊ ዲሞክራሲያዊ መንገዲ ከሳግር ዝውዕል እዚ ከተግብር بسلام ديمقراطية منجر تدراديرو وعلى بريتوريا ختجر ندحر وعلى بريتوريا زي تجبر خوين خا ناوشتن نايدجن استراتيجيك أليانسو أتناخيرو شركنو أتناخيرو هستقرأ يزرحنا له منجر ديك ليش كإله الله إذا أنت زي تجارجن هذا جزء تبقى كيدو بس عزة هذا جزء قسم الشرا خيدو أنت نكجبر نسوق زي أوزي دمرمون نابلا أوشتو مدمون تجارو أبدأ كدمتنا داخرتن جارو تجري تداخمون لمن قد حزون يسرح له بسلتي ما حزت ليش قال لك أطرح حدا على خاطر طول كات حسب كلا هذي أمونجو نايت جراي بوليتيكا ودواتن 10 أبالات 5 أبالات 100 أبالات حيزان بوليتيكا بارتي نايلن قالت مصريهم نايت جراي تدرادر تخينهم راح تجري زحنش شو بوليتيكا ودوات أطول لكم حسوهم بعد زقبهم أنا سأوز خونيهم بوليتيكا بارتي سلزي له بوليتيكا خيط الزارو زونو بوليتيكا ودوات كيوم أوز خونيهم بوليتيكا حالي اللي خنان بركز ولا حيلون أو زخون يكون بوليتيكا بارتي لين تجري كنا يكون لحنا يعني نصهم بوليتيكا بارتا سلو زخونه بومبرات وي نحد بارتي سرح فتصمي وما خلاي كوميتي سلو زخونه ناي تجري عيش أخوسنو زخونه منسي وي زخونه مورا وي زخونه سراوي أو زخون يكون بوليتيكا حالي سلزي لا بوليتيكا وسخيتو سنكبار زي بحنا قري يسرعن تجري نا يكون لحنا يعني تجري نا حرقة زود زخون يكون حالي بستفعل عليه من قد خلنا كارو سويناي ስለዚህ ህዝትግራይውን ጠጠው ኢሉ ክሓስብ ትግራይ ንቅድሚት ክትክስክስ ኣብ ልዕሊ ናስ ተፈፀመ ኩሉ መድያው ዓይነት ፅንተት ተሓታንት ክህሉ ፕሪቶሪያ ክትግበር ንሰርዕ እዚኣ ዘይትግበር ንሕተሮና ጎኒ ንጎኒ ብግዜ የለን መንፈስ ኩሉ መድያው ድልውነትና ኣጠናኺርና ወረርትናን ጨፍጨፍትናን ሕዝቡን ዳግም ናብ ትግራይ ኣትዮም ቸቸ ኸይብሉ ጠጠው ኢሎም ክሓሱ ንድሕሪት ክምለሱ ክንገብር ክንክእል ኣለና يغني لي أزيل مسكن تملكتنا مس هفته أسف فاز قبرنا يوقعي عبزينا خنا أكل نتونا رئيتو عزينا أين المسكن عبزي إنه العلوم حسابات نايولك أنا ويدما نزخنا أكل دكيفنا نزخنا أكل تقايمنا خمسة كنا خنجلس لكم نفوتو عب كلهات ميديا نوم تقوم حسابات كلهات النزرة كفت أرلهم علوم إنه لهم حسابات كوك علوم إنه لهم حساباتنا عنا مسانا نوقع زيهم دما ناي كلهات ميديا متكل ويدما توم حطوتات رحينا نقرب نبر نزخنا أكل دكيفنا نزخنا أكل تقايمنا خمسة كنا إنا خنجلس نفوتو حزون نتونا رئيتو تاتازين عنا نمسكن بيتسب كلهات ميديا خنو عب يوتيوبنا خنري خلنا موزحتي سب زرقنا سبسكرايب زي كوريمو سبسكرايب ناقوركم channelنا نخعب دما حزون سبسكرايب جورو خنولينا نفوتو عب زقصل دما بخالو تحسو خنا راقبنا خصاب زقصل سلام تحت كنيو